ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ናምላኽ ስለትዘይ ነገር ጸጉን ምሕረቱን ክብሪ ይኹን ሃሌሉያ ቃል እግዚአብሔር ክዛረብ ከሎ ከምዚ ይብለና አምላኽ ናና መዕቆብን ኃይልን በጸበባ ፍጡን ረድኤትን ስለዚህ ምድሪ እንተ ተገልበጠት አኽራን አማዓሙቅ ባህሪ እንተ ተናወጹ ማያት እንተ ሃመመን እንተ ዓፈረን አኽራም ብነድሮም እንተ አንቀጥቀጡ ንሕናስ አይንፈርህን ኢና ወሐይዝ ንኸተማ አምላኽ ነታ ቅድስቲ ቦታ ማሕደር እትልዑል ዝሕጉስ ሩባ አሎ አምላኽ አማእከል አሎ አይክትናወፅን እያ ክወግሕ ከሎ አምላኽ ክረድአይ አሕዛብ ጫውጫው በሉ መንግስታት ተናወፁ ድምፂ አስምዐ ምድሪ መኸኸት ጎይታ ሰራዊት ምሳናዩ አምላኽ ያዕቆብ እምባናይ ንዑ ንግብርታት እግዚአብሔር ነታ ምድሪ ዝገበሮ ጥፍአት ጠሙቱ ንውግእ ክሳዕ ወሰን ምድሪ መወዳእታ ይገብረሉ ንቀስቲ ሰብሮ ንኹናት ይቆራስሞ ንሰረገላታት በሓዊ የንድዶ ህድእ በሉሞ አነ አምላኽ ምዃነ ያስተብህሉ ኣብ ማእከል አሕዛብ ልዕል ክብል ኣብ ምድሪ ልዕል ክብል ጎይታ ሰራዊት ምሳናዩ አምላኽ ያዕቆብ ካኒ እምባናይ ሃሌሉያ እቲ ብዝኾነ ይኹን ኩነታት ዘይፍለየና እግዚአብሔር ክብሪ ይኹን ስሙ ይባረኽ ኣብ ማእከል አሕዛብ ልዕል ክብል ኣብ ምድሪ ልዕል ክብል እየ ጎይታ ሰራዊት ምሳና አምላኽ ያዕቆብ ካኒ እምባናይ ይብለና ሃሌሉያ ነቲ ብኹነታት ዘይፍለየና ብነገራት ዘይለዋወጠና ኩነታት يحمق يتصبق نسوقنا كل جزء أبزفانو كل جزء مسانا كل جزء مصدق زخونة إجزابي ربنا سمو يبارك هاللويا بيننا خنكون زي حد جنا أملا بيننا خنكون زي فوتو أملا كل جزء أم مأكل دكو كل جزء كبرو خجلس أم مأكل حزب زركب إجزابي سمو يبارك هاللويا بزانو كون زي أخاني نتزر كبلنا إجزابير نتي كبرو زقلتلنا أم ماكلنا كخون رأسو خجل زفاتو إجزابير أملاخنا بعد ترخيبنا بهلاونتو بتسقو بمنفسو نو مسقات سلزخون لنا نسمو مخبار سلزخون لنا سم إجزابير يبارك نسو هياوي زمنات كنتا زي لوطو عبي أملاخ نجرات زي كايرو عبي أملاخ بقال نجر أقوى كبرو زي كير كبرو أحلفون مانم زي إجزابير قويتا سراويت هاللويا مسانا أمانيل مسانا أملاخ مسانا اتزلون زنبرن زمتن هاللويا إل شاداي زغنة إليهم زغنة أدوناي زغنة لمون هياوي أما أكلنا لمون هياوي مسانا هاللويا كم تنايت أنت قبرتاتو خقبر كم تنايت قدم حيلون كعلنوتون كري كم تنايت لمون كبرو خقلس لمون إجزابير مسانا هاللويا سمكا يكبارخ إجزابير ربنا كبرخا كل جزء مسانا هلاونتكا كل جزء مسانا منفسكا زلو مسانا نمسكنا كالنا سمكا يبارخ بتان نسمكا النسق لا معلتي بتان نسمكا تصوعنا هاللويا برختك نقبل الله معلتي لومي كم حدث بغبرغ هاللويا نبخا بممصا قالكا منفسكا حيلخا رديتكا تصقخا نمقال اما اكلنا لغمو هاللويا ابو نمسكنا كالنا سمكا يبارخ بيننا خنكون زيت حدقنا بيننا خنكون زيت حدقنا هاللويا يس نمسكنا كالنا እግዚአብሔር አቦና بين يكونكم ألوني أبوي سليز حالي زغت ما يكونكم ألوني أبوي ولودي زبلني زغت ما يكونكم ألوني أبوي سليز حالي زغت ما يكونكم ألوني أبوي ولودي زبلني
هاللويا اتزلخي زلخو زبالو نموسي من ليغني انتبولني من ليغوكا انتبولني من كبلي مسبولو اتي زلخي زلخو بلوم هاللويا أملاخ مسانا اتزلو الشاداي اتزلو عدوناي اتزلو زقرم عبي أملاخ هاللويا لومي قبرتاتو خقبر لومي كعلناتو خقبر لومي تامراتو خقبر لومي حزبو نخبتصح لومي هاللويا روسو نخقلص مسانا يا أملاخنا مسانا أمانيل مسانا هاللويا قويتا سراويت مسانا أملاخ يعقوب كاني امباناي هاللويا سمكاي يبارك إلل لنا نترسو زقلت لنا أملاخ إلل لنا كبر نهبل لنا نتي كبر زقلت أما كلنا تامراتو زرع أما كلنا حيلو زقلت زرع أملاخنا هاللويا نمسكنا كلنا أجزابير أملاخنا أتي زي نجر محرتك سلتي زي نجر تصقها سلتي بقاف قال سب كنجرن كزنتون زي كل عبيتك نمسكنا لنا كساب لو من كساب زعلت زي نزبغا راح بالكير نعنا أي تنتن كنان أي حدا كنان هاللويا عبد خامنا حيل النهبك بوان سنفنانا تصقى النهبك بوان حمقنا حيلي النالبسك قلبت زخون كان منفس قدوس هاللويا نمسكنا كالنا سمكاي مسكن سمكاي بارك هاللويا بيني يكون ألوني أبوي سليز حالين زغت ما يكون ألوني أبوي ولودي زبلني بيني يكون ألوني أملاخ سليز قدن بيني يكون ألوني أبوي ولودي ينزبلني أبوتاوي فقرو فتيمو ذيبك كما تني ولودا كيرو يزحنك صعدي لي ولود أملاخ مخاني زلني بعلو يحلل لي تعدي لي ولود أملاخ مخاني زلني كل بعلو يحلل لي أنا سيفكرو نزل عولم لام حلف اللون لدو زقون أنا سيفكرو نزل عولم لا حلف اللون لدو زقون علونيام سليز قدس علونيام سليز حالي علونيام ولدي زبلني سناي زدلي كابكفو زحلوني سموئيل شدايو تناي نفسي مفكرين سموئيل شدايو تناي نفسي مفكرين علونياب سليز حالي علونياب ولدي زبلني علونياب والتازخونني سناي زدلي كابكفو زحلوني سموئيل شدايو تناي هيوتي مفكري هاللويا موسى كومي إلوو نزهز بأزي من ليخني انت بالنسي من كبل مسبولو هاللويا رؤسو قليت له سمو يبارك اتي زلوخي زلوخو بلوم هاللويا
እግዚአብሔር አምላክ ምሳና ይሎ ዳዊት ካኒ አምላክ ያዕቆብ ካኒ እምባና ይሎ እቲ ምሳና ዘሎ አምላክ ካብ ኩሉ ይዓቢ ካብ ኩሉ ይበልጽ ዝዋዳደሮን ዝማሳሰሎን የለን ሎሙን ንህዝቡ ብምብጻሕ ልማዲ ሎሙን ናአና خبارخ ልማዲ ሎሙን በመንፈሱ ተናኸፍ ልማዲ ሃሌሉያ ነቲ ዝትምክፍ መንፈስካ ነቲ ዝበጽሕ ሃሌሉያ ጸጋኻ ነታ እትረድ እትድህስስ ኢድካ ሃሌሉያ ኣብዚ ቤት እዚ ብኽብሪ ትመላለስ ሃሌሉያ ብኽብሪ ትተንክፍ ነፍስ ወከፍ ሰብ ክብጻሕ ነፍስ ወከፍ ሰብ ክትንከፍ ነፍስ ወከፍ ሰብ ክድህሰስ ነፍስ ወከፍ ቤት ሎሚ ኢድ እግዚአብሔር አባ ክትከውን ሃሌሉያ አቦ እዚ ደሊና መጽና አለና ናብ ቤትካ ናብ ትኹቡር ስፍራኻ መጽና አለና ንስኻ ነቶም ናባኻ ዝመጹ ኮቶን ወጻኢ ዘይትድርባ አምላኺኻ ኮቶን ወጻኢ ዘይተሳድድ አምላኺኻ ሃሌሉያ ኢድካ ዘርጊሕካ ባርከና ኢድካ ዘርጊሕካ ባርከና የስ ሃሌሉያ ኢድካ ትዘርግሞ ነፍስ ወከፍ ሰብ ምትንካፍ ክኾነሉ ነፍስ ወከፍ ሰብ ምድህሳስ ክኾነሉ ነፍስ ወከፍ ነፍሲ ሃሌሉያ ምብጻሕ ክኾነላ አቦ ዝደሊና መጽና አለና ደቅኻ ሃሌሉያ እቲ ዘሎ ኸእዝሎ ሎሙን ህያው ኢኻ አማእከልና ሎሙን ህያው ኢኻ አማእከልና ሎሙን ክብርኻ ክንሪ ኦ እግዚአብሔር አቦ እትፈቶ አምላኽ ኢኻ أنا دما كسع مودعة عالم كل معلت مسخاتكم يلكازة تصفقنا أجزاء ربنا لومي بتزركب بتزبتصح بتزتنكف منفسك هاللويا نلب نفس وكفسب نرس نفس وكفسب نقول أجزاء ربو ككم اليوم ككم زسمو مبصح خون بشم يسوع تصلي الله بشم يسوع تصلي الله لومي أجزاء ربنا كم قالك أمني خانسخا أب كل صبابو ملاخ قصم دما أدحانهم بفقرهم بلوهاتو تبجهم بزحالف زمانات كل جزء حنجرمن حزلمن يبلنا هاللويا اتهنجر اتحزل أملاخ يس أمن كوبكا اتصور تسقى هزلعل لوم لفتاب كتقبر الهزب قاتل الله ناب كبر زفانكا ناب تجزابير زرائيلنا ناب برختنا هاللويا مبصح مديا قونلنا لومي نمنفسك عما كلنا عبسسو نقالكا بزيلك عبسسو قالكا يزاربنا اتنا فرحاتكا زبتصح قالكا عما كلنا مغلاص قول عما كلنا خغلص هاللويا بزغلغلونا زبلو كله رديت منفس قدس كبزح رديت صقا املاح كبزح رديت دغفناتكا كبزح هاللويا نغلغلتكا تنكفو كابتز تنكف كايم كابتز تزارب كايم نابز بخا بغبري منفسكا يفسس بغبري منفسكا يوحد هاللويا لا كاراريا ما سانغرو هيو زغونكا املاخينا نملخ هيو زغونكا غويتاينا نملخ اب زمانات ملو نهزبخا رحب بالكا يتفلطنيخا نهزبخا طنطينكا يتفلطنيخا سلازي دقخا توبا ايبلنا سلازي دقخا غصنا اي حفرت سلازي دقخا علاش شايبلنا هاللويا علاش زيبل مصقا املاخ ابانا عزيزو منفس እግዚአብሔር عزيزي مو سمكا يبارك كمتي اب زمانات ملو حزبخا حنجر كايوم حزبخا حقايوم كم تصحفه لومون بشم يسوع كريستوس بصقها اتحزل بصقها اتحنجر نفس ختلو وእግዚአብሔር ابو نصقها ابزحكا ابيتكا ابسسو ابزحكا ابدقها ابسسو زغبر زبل نطفات كله نخبرخا خون بشم يسوع نصلى علينا اتغبرو زبل كله بشم يسوع كريستوس غبرو بوغان እግዚአብሔር ابو كبري هابو كم تصحفه አገልግሎትና ሁሉ በስም ኢየሱስ ክርስቶስ ይሁን በስም እግዚአብሔር ዝመጽ ንጉስ ብሩኽዩ ከም ተጻፈ አገልግሎትና በስም ኢየሱስ ክርስቶስ ንጽልየሉ አለና ዝተባረኸ ኸውን መንፈስ እግዚአብሔር ዝዓዘዘ ኸውን ህላውነትካ በክብሪ ዝግለጸሉ ክኸውን ብዙሓት ድኑሳት ክላዓሉ ብዙሓት ዝደኸሙ ክትንሱ ሃሌሉያ እዚ ንጽላ አለና ወመንፈስ ቅዱስ ብሩኽ አማከልና ከምትናይ ጥንቲ ግብርታትካ ዕዮታትካ ምዕያይ ይኹን ዕዮታትካ ግብርታትካ ምዕያይ ክኸውን በስም ኢየሱስ ንጽላ አለና ኣብዚ ማከል ቤትካ
اتتنكفا نفسا عيتهالو اتزاربا نفسا عيتهالو اتلعلا نفسا عيتهالو كل النفسا هاللويا ناتكاين إدكا اتخوب كبنا اتقواسينا مقواسيخاينا كم تقالكا تتصحفو إدو تلعل تقواسينا هاللويا كم مقواسيخا بقالكا اتتصقب عيتهالو بمنفس قدوس هاللويا اتتصقب علقلق اتبل عيتهالو كلاتنا نابز منفس ازي كنهالو نابز منفس ازي خنطمق بز خبري ازي خنتناخف ابوي هاللويا ازي سناي فقط كايمو بخبري بيتك ختملعا بخبري بيتك ختملعا نصلع لنا بخبري منفس قدوس كان نفسك بيتك بتصح نصلع لنا بيننا زيت حدقنا املاح هاللويا سب نودو خمس حنقرو እግዚአብሔር አምላካ ናብዛ ቦታ እዚ አክሳብ እትመጹ አበረኻ አብ ኩሉ ዝኸድኩሞ መንገዲ ከም ዝሓንገረ ካርኢኻ ኣለኻ ከም ተጻሕፈ ሎሚ ብሽም ኢየሱስ ክርስቶስ እዚ ጸጋ እዚ ሓይሊ እዚ መንፈስ እዚ ናይ ክብሪ ቃልካ ሃሌሉያ እዚ አምልኾ ብስምካ ዝግበር ኩሉ ንህዝብኻ ሊፍታብ ክገብሮ ክሕንግረና ከተንሳአና ከበርትዓና ብዘይልክዕ ኣብቲ እግዚአብሔር ዝረአየልና ጎደና ከመላልሰና هاللويا نمنفس كان عدمالنا توقات أتصر جبائنا توقات أتصر جبائنا توقات أتصر أقول قلوتنا توقات أتصر نتهم زقول قلونا أحوات بقال كونه بمزمور كونه بقولوا نتفت الزجبر عبز بيتزي لومي بشم يسوس نخبر خايقون أبو بزنجر إزبه يبلكا بز أقول قلوت زي يخبر سمكا لعل يبل زفاناتك محضراتك للتايم لا أملغنا يملا أيو ጉባኤና ዘበለ ኩሉ ንኽብር እግዚአብሔር አብዝፋንካ ከም ጥዑም መዓዛ ሽቶ ከተሽቶ ብሽም ኢየሱስ ንኽብርኻ ንስውኦለና ኣታ ቅዱስ ዝኾንካ ኣምላኽና ኣታ ዓበ ኣምላኽና ብጀካኻሞ መን ኣለና ብጀካኻሞ መን ኢና ነምልኽ ንስኻ ቀዳማይ ናይ ቀዳማይኻ ኣብ ህይወትና ቀዳማይኻ ኣብ መጓሲኻ ቀዳማይኻ ኣብ ኩሉ ኣገልግሎትና ቀዳማይኻ ኣብ ህዝብና ሃሌሉያ ተረኸበልና ደኣ ተረኸበልና ከም ልማድካ رأسك قلتلنا منفسك يقلقلنا منفسك يقلبنا كبرناتك أبزبيت زي بزي لك قلت نصل لنا أجزابير أبو زعل علل زبل نجر كله بمقط منفس قدس حال كبل حوي كل على أبزبيت زي هاللويا حوي ناي منفس قدس كل على أبزبيت زي هاللويا نفس سوق بز حوي زي خنقاطل بز حوي زي كندد بز حوي زي كتنس كبرت هاللويا كل أقول قلتنا نخبرك خون نوفيول لنا أجرخنا نبرو لنا أب أجرخنا نقمت لنا هاللويا أو كبر منفس قدوس وبروخ أبونا نسخة قلبت زبل اللهم ختحدث تصل الله عمي زبل ختحدث تصل الله مركوتاتنا زبل خملس تصل الله نايت صلو ديفوشننا خملس نايك الأملاق استنتناتنا خملس هاللويا زي تمارخ زبل اللومي بشم يسوس مركو ناي نفسه كفسب كملة نتصل لنا أبوي بمنفس كخوينا إزي أبكر مخان نبلا لنا ناي نفسه كفسب متنساق خون مهداس خون هاللويا منفسه وطعمي أم نفسه كفسب كقلت هاللويا دايزين تايقل دلينا مسينا أبوي بتنخافنا تكلل هاللويا اسز بتصحصقا از تنقف منفسك تزلعل زردع حيلغا نودلينا ازبغا نودلي تبيو متى كالي المور نزبغا بشم يسوس ردأنا كاباتنا وطانا ردأنا كابنا حد عنا متممات ردأنا بحقن بمنفسن كنسكنا لوم يزبغا مبسعك خونل إذن نتسمع لنا إذن ندلل لنا أبوي هاللويا نفساتنا عبز الزمن زي
بحيلي قال كخبرتع بحيلي منفس قدس كخبرتع تنسى كم تسأل بدنجت أدو كدليل مسوات مسوفرة زتقانو فو هاللويا نبتا أملاخ زرعيلو نكسنة تشمة زتقبة لومي حزبها أبز بوتها حزب زمات قالو متى نتسخا زرع غالو مبصح زخولو قلبت نحيلي ناي منفس قدوس أبز بوتها زغلال هاللويا إذا نتسمع لنا تبروخ منفس قدوس حزبها مبصح لماد كاي حزبها متنكاب لماد كاي ناقول قولت كاب بخبري مسناي بخبري مملا لماد كاي هاللويا لومي متنخاف يقول مبصح يقول محداس يقول متنساي يقول زتصبروا زبالوا كل منفسه لمماداتنا متنساك خونلنا محداس خونلنا هاللويا نفسات حزبها يبصح نبصح نقالك أماكل إذا زمن زي حيل ألبسه أحواتنا خقولنا خلو تقالتي أم نفس وكبسة كعي كبتصح كتنقف كفوز هاللويا بشم يسوع كريستوس بمنفس قدس كختم كفو بمنفس قدس كختم الأرض تصلي لنا هاللويا أنصار زغلو وديت زقبر أنصار كله إذن نسخان هزبخان مبصحيلو زتنس زحسب كله نايت على عطرة لومي مسحواتي مس منفس قدس تسمام إحنا بشم يسوع نفرص لنا عند تاتو زبلة يقرص مخر تاتو زبلة يبتن هاللويا كفو زغنا مخرسيات كنتيغن عياراتنا كعطون زحسب كبادت كقمت نزحسب كله بشم يسوع كريستوس بمنفس እግዚአብሔር عياراتنا يصرن بلالنا نصريو لنا منفس እግዚአብሔር نصريو منفس قدوس يصريو ኃይል ስም ኢየሱስ ክርስቶስ يصريو هاللويا እዚ ቤት እዚ بزي لك كبر እግዚአብሔር يملا فرحات እግዚአብሔር كسباب كله زودخ كسباب كله زقمت قدوس فرحاتك ابو قالو زي بحالله كبري لومي كغلص صلالو قالو زي بحالله إدكا تبصعو إدكا تتنسو إدكا تفوسو نجر إدكا حليف أنت تعراريون إحواتي نجر هاللويا لومي إذا خفت أمام زبيت تصللقو هاللويا نتصلل لنا እግዚአብሔር ربنا نسخة تسمع حياو أملاخيخا كل جزء عبزفان كحياو أملاخ نتهم زدليخا نتهم زتصوعوخا اتركب اللوم اتملس اتزارب مفتاح توت قدنا مخرز لك أملاخنا هاللويا بإمنة نتصلى علنا نفسه كف نفس نبرتع كون الله نبلا لنا نفسه كف نفسي هاللويا محداس كون الله متنساء كون الله هاللويا أمين بتي زلقا صقخا بتي زلقا كبرخا بتي زلقا قالكا لما أنتي أب حزبخا متنساء سلازخونه أمسكنك الله مزامراتنا هاللويا خزمرو خلو مزامران كبري እግዚአብሔር سلازورد ناملاخ أب زفانو كبري سلازعت أنا له أملخو سجدت نو بينو سلازخونه بومت أن كان حزبخا سلتوارخو أمسكنك الله بتمرتنا إن مهارو زبلة نبتقنع قدنا زمر حق ملأختها أب حوي أمبيركا أما كلنا كتكبرلون كتقلصون سلاز فتخا أمسكنك الله بمنفس قدس حقزو نتي بسبكت بقال أملاخنا بحزبخا زوات صحو هاللويا يس لومي نسخة أب عندبوتو خينكا اتلكع نحزبخا خبالو زقبو ملأختي بمنفس قدس كم حلالف كالو منفس تبعات منفس مقلات منفس محداس متصننا عبدك كنافر وختم بربشم يسوع نتصلل لنا دقل بحزبك مخفات يخون له نزل سمعوا هاللويا ناغا ما انت كأزز نبغى حزبك رؤسو ما فتيو ما انت خسو لبو فتيو نجزابير ما انت خسو نلبي نفسك كسمعك ما انت كالو مخفات قون نتصلل له لنا يا أبي ربنا أموني خان السخاء كابت نبلو نلمنو نتصليو ندليو انبزا
أبزح كان عزيز كان تقبر اتخل هي ويسوس شقاقو سم كاي بارخ أقول قلوتنا بنات كسم أقول قلوتنا بنات كمنفس سلزملة بنات ككبري سلزملة نمسكنا لنا بخبري بدم يسوس كريستوس كأسعي زغننا نقول أقول قلوتنا كأسعي دم يسوس كريستوس نقبرو له علنا كأسعي حوي منفس قدوس نبرلو لنا اتسعي ايتو عبزي رخبو اتوكي بشم يسوس عبزي رخبو ابتكور ناتكا قصري بشم يسوس كريستوس نفس وكفنا نفس وكف أقول قلوت نفس وكف نفسي أبو نمبر علنا زغلو نسخة تكبر دقها تحت تيلنا قصكا مدلاي كباخا خاني قالن صقان ممقالن سلازخونلنا كبرن هبكالنا نتز سمعنا املاخ نمسغنو علنا نت الرؤس زغلصلنا املاخ كبرن هبو علنا نتي اماكلنا خوينو هاللويا بركت زبزح صقا حيلي منفس قدوس زعتق ابو كل خبري كل املخو كل سجدات كل عبيد كل وداسي ناخان يسوسنا مدحانينا نبينا خايخون هاللويا هاللويا مسانا الله أملاخنا مو نمسكنا كلنا سمكا يبارك كبر كلن يسوع يكون هاللويا آمين نسخات راي كبر بهيوتي سكخم مخن بلوينا قويتا خبر بهيوتنا كبر كنو بلوينا بهيوتنا حواتي سولومون مكبب كتصحف كولوسي على تحت تصحي حدش نجر يلا نيلو كله استجبره سبز جبره سبز زفت أمه على تحت تصحي كله كدقاقم كله إنا مكبب نريع حواتي السخات حشان نبله السخاء بهيوتي كبر نبله السحشان نحواتي كفو معلتاتي مسألو قومي لنا لو تماك بمعرف عسر تخلتات تبلو له خيمة أس بنسنت كان فتاريخ أنتي قبر ريلو ذكر ريلو لو ما عنتي بمولو حيلي بمولو لبي كم لخكا السخاء جزاء بهيوتي نبله حواتي السخاء جزاء نايك زيابير منفس حواتي السو يجزاء بهيوتنا أصاف قومي لنا عخا كابرخب كسام مدري زداليو يبلين يلو نسخات راي كبر أبيوتي نسخات راي جزءان بولو حواتي أكادموينا صباح نقول دوك نبل يعني This isn't just any chat. أكادمو دوك نبلينا أن قبرو زبالة كله أب كنبولينا سلازم زمدر لنا حواتي نسخ جزء أبيوتنا نسخ نجس أبيوتنا نسخات راي كبر أبيوتي كبر أبيوتي كبر أبيوتي يسوع تراي نجس أبيوتي هاللويا أبيوتي نجس أبيوتي ولا بميات من مسنا حلف بحاو مسنا حلف حواتي نصف يجزانا باولوس كوميلو أب إيسيا كسع موت بقى كسع موت داتا أبيتنا نيرنايلو اتنموت ازتنس املاح جن مصننا عليو خاص انا نعنايلو زت انا نعبو نسو حشنا حواتي نسخات راي غزا بهيوتي نبلو نسو يغزا اسو غزا كل بهيوتنا حواتي بهيوتنا اينكسرنينا اسو تزي غزينا حدغا نسو تزي مريحنا حدغا نسخا غزا بهيوتي نبلو شي مكالهو نسخا كبر لي شي مكالهو نسخا كبر لي امين هاللويا شيمنا كالنا بهيوتنا أبنا برانا شيمنا كالنا أبهيوتنا شيمنا كالنا نسخات عشنا نايزل العالم هيوت قال لك كابا خمونا بيكن كيدنا نسخات عشنا هيوت ذهب كنا غويتا كاب دغدغ صلما زوص خنا غويتا نابتا فقر ودخا منغست زاتا خنا ابو نسخات عشنا كاب دغدغ صلمات كاب ماسر تزفتح كنا نسخات عشنا أبهيوتنا نسخا غزا نسخا ملخ
Ekapa yelasto yekianta yelalalala posto. Ekapa papa yelaste ekapa yelanto yekianta. ግዛአና እግዚአብሔር አምላኬ ንስኻ ሹም ንስኻ ግዛ ኣብ ህይወትና እግዚአብሔር አምላኬ ንስኻ ትሕሸና ኣቦ ካልእ ኩሉ ይትረፍ መንግስትን ጽድቁን ድለዩ ክውሰኸልኩም ይዝበልካ ጎይታ እስኻ ትሕሸና ካባኻ ርሒቕና ካባኻ ተኣሊና ሰባይን ኮኒና እስኻ ትሕሸና ቅድስናና ምድሓና ፍልጠትና ጥበብና ዝኾንካ ጎይታ ናባኻ ምጥባቕ ይኹነልና ናባኻ ምጥባቕ ይኹነልና ናባኻ ምጽጋዕ ይኹነልና ብጎይታ ኢየሱስ ክርስቶስ መንፈስካ ይፍሰስ ኣብ ማእከልና መንፈስካ ይፍሰስ ኣብ ማእከልና ዘሐልል መንፈስካ ይፍሰስ ዘጨክን መንፈስካ ዘወፊ መንፈስካ ንዓኻ ዘግዝእ መንፈስ ኣብ ማእከልና ይፍሰስ እግዚአብሔር ንዓኻ ክንግዛእ ንዓኻ ህይወትና ክንብ ርድኣና ብጎይታ ኢየሱስ ክርስቶስ ግዛአና ካልኣይ ና እግዚአብሔር አምላኬ ፍትወት ዓለም አይግዛአና ፍትወት ስጋና አይግዛአና ድሌታትና አይግዛአና እስኻ ግን ግዛአና በመሕዳስ ሐሳብና ተለዊጥና ንፈቃድካና ሐሳብካን ክንነብር ርድአና አባዬ መንፈስካ ማእከልና ስለዛይ ስለተለውጠና ስለተረድአና ነመስግነካለን ሰማያትና ይጽረ ተጽዕኖ ክገብር ዝወጽ ዘበለናይ ጸልማት አሰራር ይበተን ማይከም ዝብተን ይበተን ተንስ ሕልቅነት ስልጣናት መናፍስቲ ይበተኑ በኢየሱስ ስም ሐሳባትና ዝሕዘበለ እንደ ዓበና ኸይንከይድ ከይንልወጥ አእምሮ ዝሕዘበለ አእምሮና ናብ ካልእ ዝወስድ ዘበለ አቤትካ ኮለና ዝተበተነ ይኹን ይበተን ብጎይታ በኢየሱስ ክርስቶስ እግዚአብሔር አምላኬ መዓልትና እስኻ ግዛእዮ ስለትገዝኦ ነመስግነካ ኣለና ስለ ኩሉ ነገር ተባረኽ በክርስቶስ ኢየሱስ ስም አሜን ከመቀኒና ባብ ሰላም ረህና ቤት እግዚአብሔር መጻኹም ካብቲ አቋሪጽና ዝነበርና ቅድመ ክልተ ሰሙን ካብኡ ክንቅጽል ኢና ኣብ ምንታይና ዘለና ኣብታ ማሕበር ስሜሪና ናብተን 7 ማሕበራት ኢና ንርኢ ዘለና ኤፌሶን ርኢናዮ ኣብ ስሜሪና ጀሚርና ነርና ብዝሓለፈ ግዜ እታ ማሕበር ኣብ ክንደይ ዓመተ ምህረት እያ ትውክል ኢልና ርኢና ነርና ብትመእተዊ ካብ 100 ክሳዕ 300 12 እታ ኣብ ስደት ዝነበረት ኣብ መከራ ዝነበረት ማሕበር ተባሂላ ትፍለጥ ከተማ ስሜርና ኢልና ርኢና ስሜርና ዝብል ስም ካብ ከርበ ዝብል ስም ዝመጸ ኢልና ብሰሜን ካብ ኤፌሶን 56 ኪሎ ሜትር ርሒቃ ትርከብ ከባቢ 200,000 ዝኾኑ ህዝቢ ተቐመጥቲ ኣብታ ከተማ ከም ዝነበሩ ኩላቶም ከዓ ኑሮም እንታይ ይገብሩ ከም ዝነበሩ ይድግፉ ከም ዝነበሩ ብኩሉ ነገር ኑሮም የገልግሉ ከም ዝነበሩ ርኢና ሃብታም ከተማ ንግዲ ዝካየደላ ከምኡን ብሳይንስ ብሕክምና ቤት ትምህርቲ ፍልጥቲ ከተማ ያኔራ ዝነበረት ያኔራ ዓበይቲ ቤተ መቅደሳት ዝነበራ ንቄሳር ጢቤሪዎስ ከም አምላኽ ክምለኽ ቤተ መቅደስ እንታይ ዝገበረት ከተማ እያ ዝሰርሐት ከተማ ያኔራ ኣብቲ ከተማ ቄሳር ክምለኽ ሕጋዊ ኮይኑ ዝምለኸሉ ዝነበረ ከተማ እዩ ኩሎም ዜጋታት ንቄሳር ምምላኽ ግዴታ ዝነበሮም እምብን ዝበለ ዜጋ ብናይ ሞት ፍርዲ ይፍረድ ከም ዝነበረ ከባቢ 12 አገልገልቲ ኣብቲ ምድሪ ሰማዕት ከም ዝኾኑ ፖሊካርፕ ካብኣታቶም መበል 12 ከም ዝኾነ ኣብ ናይ ታሪኽ ቤተ ክርስቲያን እንታይ ኮይኑሎ ተሰኒዱሎ ኣብ ዓመት ሓደ ግዜ ኣብ ከተማ እንዳዞሩ ቄሳር ጎይታ ይብሉቶም ህዝቢ ኣብቲ መሰውእ እንታይ ገብሩ ነይሮም ዕጣን ይውስኹ ነይሮም ንመንግስቱሮም ዘርኢሉ ሓደ መንገዲ እዩ እዚ ንዝገበረ ዜጋ ናይ ምስክርነት ወረቐት ይወሃቦት ምስክርነት ሒዙ እንታይ ይገብር ኣብ ዝኾነ ቦታ ስራሕ ኣፕላይ ተገይሩ ናይ ስራሕ ዕድል ይረክብ ከም ዝነበረ ብዝሓለፈ ግዜ ርኢናዮ ስለዚ ጎይታ ብዛዕባ ርእሱ ዝሃቦ መግለፂ ነዛ ማሕበር ብምንታይ ተገሊጽላ ናብ መልኣኽ ማሕበር ስሜርና እንታይ ግበር ጽሓፍ እቲ ቀዳማይን ዳሕራዋይን ሞይቱ ዝነበረ ዝኾነን እንታይ ይብላሎ ከምዚ ይብላሎ በመከራ ተሐልፍ ማሕበር ስለዝነበረት ሞት የንዛባ ስለዝነበረት ክጸንዑ ነይሮም ንሱ ህያው ምዃኑ ኃይል ሞት ሲዕሩ እንታይ ከም ዝገበረ ከም ዝተንሰ ንሱን ተሰቂው ሞይቱ ንሓጢያት ሲዕሩ ከም ዝተንሰ ንሳቶውን በመከራ ኳን ተሐልፉ ጎይታ ሓደ መዓልት እንታይ ከም ዝገብሮም ከም ዘተንሶም ህያው ምዃኑ ኣብ ሞትን ኣብ ህይወትን ስልጣን ከም ዘለዎ ክነግሮም ኮለ ኢና ንሪኦም እንታይ ኢሉ ተገሊጹሎም ኣሎ እቲ ቀዳማይን ዳሕራዋይን በመከራ ዝሓልፉ ዝነበሩ ዘለዓለማዊ ኣምላኽ ምዃኑ ክነግሮም ነይርዎ ኣብ ግብረ ሐዋርያት እንታይ ዝብለና ብብዙሕ መፈለጥታ 40 መዓልቲ ህያው ምዃኑ እንታይ ከም ዝገበረ ሐዋርያት ርእሱ ከም ዘርአየ ርእሱ ምስ ገለጸሎም እዮም
መጀመሪያ ነቲ ሓሳብ እንታይ ክገብርዎሎም ክቕበልዎሎም ኣብ ውሽጦም ከኣትልዎም ርትዕ ክረኽቡሎም ነቲ ጎይታ ዝገለጸሎም ነገር ኣሚኖም ምስ ኣሞንዮም ንጎይታ እንታይ ክገብሩ ዝኽእሉ ህይወቶም ክህቡ ዝኽእሉ ስለዚ እንታይ ዝብሎም ዘሎ ብዚ እቲ ቀዳማይን ዳሕራይን ብጀክኡ ወላ ሓደ የለን ንሱ እዩ ዘየለና ብህልው ኣምፂኡ ንኹሉ እንታይ ዝገበሮ ዝፈጠሮ ንሱ በይኑ ኣምላኽ እዩ ቅድሚ ፍጥረት ዝነበረ ንኹሉ ዝገበረ ንቄሳር ነቶም ነገስታት ንኹላቶም ክገዝእ ዝኽእል ቀዳማይ ዳሕራይ ምዃኑ ነታ ማሕበር ብኸምዚ እንዳክገብረላ ከሎ ርእሱ ክገልጸላ ከሎ ኢና ንሪኦ ሞይቱ ዝነበረ እንታይ ዝኾነ ህያው ዝኾነ ኣብቲ ዝሓለፈ ግዜ እንታይ ኢልና ነርና ሰብ ክፀርፈካ ሕማቅ ቃላት ከሳድደካ ቀሊል እዩ ንሰብ ዝኸብዶ እንታይ እዩ እቲ ናይ ሞት ፍርሂ ቀሊል ኣይኮነን ኣብ ብዙሕ ግዜ ዋላ ኣብ ዝሓለፈ ግዜ ንሪኦ ነርና ገለገለ ሰባት ንፅባሒቱ ክትቅተሉ ኢኹም ተተባሂሎም ፀጉሮም ሰይቦም ብሓደ ለይቲ ዝሓድሩሉ ከምኡውን ክሳዕ በቃ ኣካላቶም ክሳዕ ዝንቅጥቀጥ ገለ ይኹን ናይ ሞት ፍርሂ ቀሊል ኣይኮነን ሓያል እዩ ስለዚ እንታይ ዝብሎም ዘሎ ሞይቱ ዝነበረ ህያው ዝኾነ ንሱ ንባዕሉ ንሞት ስዒሩ እንታይ ገይሩ እዩ ተንስኡ ንዖም ከዓ እንታይ ከም ዝገብሮም ከም ዘተንስኦም ስለዚ ነታ ማሕበር ክንእዳ ከሎ ኢና ንሪኦ እቲ ስሜርና ዝብል ከምቲ ዝረኣናዮ ቃል እንታይ ኢሉ ነታ ማሕበር ፅሕፈላ ከሎ ኢና ንሪኦ ፀበባኻን ድኽነትካን ግናኸ እንታይ ኢኻ ሃብታም ኢኻ ፀርፍቶም ኣይሁድ ኢና ዝብሉ ግናኸ ማሕበር ሰይጣን እዮም እምበር ኣይሁድ ዘይኮኑ ከም ዘይኮኑ እንታይ ይገብር ኣለኹ እፈልጥ ኣለኹ ኢሉ ነታ ማሕበርታ ክገብራ ከሎ ክግለፀላ ከሎ ኢና ንሪኦ ብፀበባ ብመከራ ተሓልፍ ከም ዝነበረት እታ ማሕበር ሓደ ግዜ ጎይታ ብመከራ ክንሓልፍ ፍቓዱ እዩ ብመከራ ይሕልፈና እዩ ብጀካ ብሓጢኣት ብመከራ ክንሓልፍ ይፈቅድ እዩ ንምንታይ ብመከራ ክንሓልፍ ዝፈቅድ ናብ ምስሊ ወዲ የሱስ ክርስቶስ እንታይ ክንከውን ክንፅረብ ከም ትወዱ ብኩሉ ነገር ተኣዚዙ ዝኸደ ንሕና ብመከራ ሓሊፍና ተሰሪሕና ተለዊጥና ንጎይታ ከነኽብር ጎይታ ይደልየና እዩ ብጀካ ብሓጢኣት ንፍተኖ ሰብ ብሓጢኣት ዝወድቆ ባዕሉ ኣብ ያዕቆብ ነጊርና ኣሎ ተፈቲኑ ናብ ሓጢኣት ከም ዝኣቱ ይብለና እግዚአብሔር ኣምላኽ ንሰብ ብኽፉእ እንታይ ኣይገብርኒ እዩ ኣይፍትን እዩ ነብርሃም እንታይ ገበሮ ብለና መኮሮ ይብለና እምነትና እንታይ ክኸውን እንዳዓበየ ክኸይድ እንዳፈለጥናዮ ክንከይድ እንዳተለወጥና ክንከይድ ብመከራ እንታይ ገብረና እዩ ይሕልፈና እዩ ጎይታ እንታይ እዩ ዝደሊ ኣብ ሰብ ክንውከል ኣይደልየናን ከይዱ ምሂሩ ኣብኡ ክንውከል ንዕኡ ክንፈልጦ ኣብኡ ክንፅጋዕ እዩ ዝደሊ ዝኾነ ነገር መከራ ክመፅእ ከሎ ናብ እምሮና ናብ ሓሳብና ኣብ ህይወትና ንዕኡ ክንሓስብ እዩ ዝደልየና ስለዚ በቲ መንገዲ እንታይ ይገብረና ይሕልፈና ማለት እዩ ጥዑም እኳ መንገዲ ኮምፕሮማይዝ ዘይንገብር ሰባት ንፍቃድ ርእስና ዘይኮነ ንፍቃድ ኣምላኽ እንነብር ሰባት እዩ ዝገብረና ኣብ መጽሓፍ ቅዱስ ጳውሎስ ክዛረብ ከሎ ብብዙሕ ነገር ንጽቀጥ ኢሉ ሎምሽ ሓቀይ ይጸበና ጽብብ ብለና ኢሉ እንታይ ከም ንገብር ይጨንቀና ኢሉ ብኩሉ ንድፋ ኢሉ እንዳሓመይና ንድዕም ንምዕድ ከም እንዳበላ ኣብቲ ቃላቱ እንታይ ገይሩ ኣሎ
ኣቐሚጥዎ ኣሎ በዓል ጳውሎስ ንናይ ሰብ ሓሳብ ክነብሩ ኣይንሪኦም ኢና ናይ እግዚአብሔር ሓሳብ እዮም እንታይ ዝገብሩ ነይሮም ዝነብሩ ነይሮም እንታይ ግን ወሲዶም እንተይልና ብብዙሕ መከራ እግዚአብሔር እንታይ ገይርዎ ንጳውሎስ ሰሪሕዎ ግብረ ሐዋርያት እንታይ ኢልና ኣሎ እዚ ንዓይ ነገስታት ኣብ ኩሉ እንታይ ክገብሩ ኣነ ንዓይ ስመይ ክጸውር እዩ በዚ ኩሉ መከራ ሓሊፉ ንፍቃድ ሰብ ጳውሎስ ክነብር ኣይንሪኦን ኢና ጉያይ ወዲ እምነተይ ሓለ ሰናይ ገል እምነትካ ተጋዲለ ኢሉ ንጢሞቴዎስ ኣብቲ መወዳእታ ክጽሕፈሎ ኮሎ ኢና ንሪኦ እግዚአብሔር ኣምላኽ ንሓሳብ ሰብ ንፍቃድ ሰባት ክነብር ኣይደለናን እዩ ሓደ ካብቲ ዝፍንፍኖ እግዚአብሔር ኣድሒንና ንዑ ክነብር ንፍቃዱ ከነለሊ ፍቃዱ ፈሊጥና ንፍቃዱ ክነብር እዩ ዝደለና ስለዚ ብመከራ ምሕላፍ እንታይ ይገብረና ንፍትወት ሰብ ዘይኮነ ንፍቃድ ኣምላኽ ክነብር ይገብረና ዲስፕሊን ብስነ ስርዓት ክንከይድ ይገብረና ብናሓልፎ ዘበለ ኩሉ ኣብ ገለገለ ኣካይዳኻ ዘይጽቡቕ ንኣምላኽ ባህ ዘይብል ኾን እግዚአብሔር ግን መንገዲ ኣሎ ኣብ ሓደ ቦታ እቲ መስርሕ ኣሎ ኣብኡ እቲ ስርዓት ከም ትገብር ንዑ ከም ትእዘዝ ብኩሉ ነገር ቅርጺ የትሕዘካ ማለት እዩ መከራ ንምንታይ ንሓለዋ እንደገና ሓደ ጊዜ እግዚአብሔር ዓበይቲ ጸጋ ኣብ ሰባት ከፍስስ ከሎ ሰባት ንኸይዕበዩ እግዚአብሔር ኣምላኽ ኣብኦም ኣብ ኣምላኽ ክውከሉ መታን ብብዙሕ ነገር እንታይ ይገብሮም እዩ የሕልፎም እዩ ጳውሎስ እንታይ ዝብለና ነቲ በቲ ራእይ መታን ከይዕበይሉሲ ኣብ ስጋይ ግራጭ ኢሉ ሎም ሓቀይ ከይዕበ በቲ ራእይ በቲ ኣምላኽ ዝገለጸሉ ነገራት ተዓቢ ናብ ካልእ ነገር ንኸይከይድ እታ ድኻም ካብ ካልእ ነገራት ካብቲ ናይ እግዚአብሔር ሓሳብ ንኸይወፅእ ከምኡ ትገብሮ ነይራ ማለት እዩ መከራ ንምንታይ ይብለና ንምእዛዝ ነብርሃም እንታይ ዝብለና ምስ ተገለጸሉ ቀስ ብቀስ እዩ ኣምላኽ እንዳተገለጸሉ አብርሃም ንኣምላኽ እንዳፈለጦ እንዳተኣዘዘ ኣብ መወዳእታ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 18 ፍቁር ኢሉ ኣሎ ንኣምላኽ እንታይ ዝገብር ኣቦ ከም ዝነበረ ዝእዘዝ ከም ዝነበረ በቲ መከራ ብኡ እንዳወሰደ እግዚአብሔር ዝእዘዝ ውሉድ ከም ዝገበሮ ንዓና እውን ብኡ ክወስተና ከሎ እዙዛት እንዳኾና ከም ንኸይድ ወዲ ኩንስ እኳ እንታይ ብለና ብዕብራውያን ምእዛዝ ከም ዝተማሃረ ይነግረና መከራ ንምስክርነት እዚ እንታይ ኢሉ ኣሎ ንዓይ ሕሩይ ኣቕሓ እዩ ክምስክረለ ኢሉ ንጳውሎስ ከዓ እንታይ ክገብሮ ከሎ ንሃናንያ ክነግሮ ከሎ ኢና ንሪኦ ስለዚ በዚ ኩሉ መከራ ክሕልፈና ከሎ እንጠቅም ሰባት ንርእስና ዘይኮነ ንፍቃድ ኣምላኽ እንነብር ሰባት ዘይነበላሹ እግዚአብሔር ዝኸብረልና እግዚአብሔር ዝሕጎሰልና እግዚአብሔር ኣብ ዘመንና ከቢርልና እንኸይድ ሰባት ክንኮን እግዚአብሔር ብብዙሕ ነገራት እንታይ ይገብረና እዩ ይሕልፈና እዩ ብጀካ ብሓጢአት ባዕልና ተፈቲና እናኣትዎ بحاتيات سب توديو እግዚአብሔር ቅዱስ ይንሰብ بحاتيات እንታይ ይገብርኒ ኣይፍትን እዩ ሰዝነታ ማሕበር እንታይ ይብላሉ ጸባኻን ድኽነትካን ግናኸ ሃብታሚኻ ከም ዝበላ ነቲ ዝኣመኑ ወንጌል ክሳዕ ድኽነት ዝሰዓብዎ ምእመን እዮም ነይሮም ኣብ ዕብራውያን 11:36-38 ዓለም ንዓታቶም ከም ዘይትበቃ ኣብ ጎዳጉዲ ኣብ በዓቲ ተመገዙ ተሰየፉ ይብለና ብዛዕባቶም ናይ እምነት ኣቦታት ጀጋኑ ክዛረብ ከሎ ጸበቦም መከራ ኣብ ህይወቶም እንታይ ከም ዝገበረ ከም ዝመፀ ጸሓፍ ዕብራውያን ንሰብ ዕብራውያን እንታይ ከም ዝገበረሎም ከም ዝጸሓፈሎም ኣብ ዕብራውያን ቃል ኣምላኽ ይነግረና ስለዚ ነቲ ዝኣመንዎ ወንጌል ክሳዕ ድኽነት እንታይ ገይሮም እዞም ማሕበር እዚኦም ዝሰዓብዎ ማሕበር እዮም በትንዋት ድኻታት ነይሮም ግን በቲ መንፈሳዊ እንታይ ከም ዝነበሩ ሃብታማት ከም ዝነበሩ ታ ጸበባ ትብል ታ ትሩብሌሽን ትብል ኣብ ናይ ግሪክ ኣብ ቃል ተተርጉማላ ንሓደ ሰብ ተስፋ ምቁራጽ ንምዝሓል ፈጺምካ እንታይ ንምግባር ንምጥፋእ ኣብቲ ሰብ ሓሲብካ እትገብሮይ ታ መከራ ኢላ ተጠቂሳ ዘላ እቶም ነገስታት ይኹን እቶም ህዝቢ ይኹኑ ነቶም ኣብ ስሜርና ዝነበሩ ማሕበር ክሳዕ ዘጨንቅዎም ተጨኒቆም ዓቅሎም ጸይቦም ኩሉ ነገር ኮይኑ ከቢድዎም ነቲ እምነት እንታይ ክገብርዎ ሓዲጎም ንድሕሪት ክምለሱ ከምኡ ገይሮም እንታይ ገይሮም ሎም ነይሮም ኣጽቢቦም ሎም ጸቢብኩም ከም ዘሎ ይፈልጥ ኣለኹ ጎይታ ሪእዎም ኣሎ ጸቢብኩም ኣሎ ድኽነት ኣሎ ማእከልኩም ግን መንፈሳውነት እንታይኦም ሃብታማትዮም ኣነ ዝኸብረልኩም ማሕበሬ ክብሎም ኮለይና ንሪኦ 20 ሰባት ኣብ ኣገልግሎት ጀሚሮም ኣብ ዕድመ 65 ኣብ ኣገልግሎት ሓደ ሰብ ጥራይ ይተርፍ ንምንታይ ጸላኢ ንቅዱሳን ብብዙሕ መከራ ዝትሶም መታ ንድሕሪት ክምለሱ ናብ ዓለም ክምለሱ ካብ ህይወት እንዳኽገብሩ ባክ ክገብሩ ንድሕሪት ክምለሱ ኢሉ ብብዙሕ መከራ እንታይ ገብር ሰይጣን ብኩሉ ነገር ጸበባ ኣብ ህይወትካ የምጽእ ሓደ ጊዜ ነዚ እንዳራእኹ ከለኹ ሓደ ገልጋሊ ኣብ ሓደ ቤተ ክርስቲያን ንፉዕ እቶም ምእመን ኣዝዩ በቃ እግዚአብሔር ብዙሕ ነገር ዝግለጸሉ ብዙሕ ነገር ብትምህርቲ ይኹን ብኻልእ ነቲ ማሕበር ጽቡቕ ገይሩ ዝጓሲ እቶም ማሕበር እውን ዝፈትዎ ዝኣምንዎ ገልጋሊ ነይሩ ከምኡ ኢሉ እንዳገልገለ ከሎ 3 ደቂ ወሊዱ ነይሩ ኣጋጣሚ ኣብ ማእከል በዓልቲ ቤቱ ናብ ጎይታ ትኸይድ
تموت مالج مسموتت كم يلو خلو أبيبو خلو ندقو مجيب كوكي جبر بيتمرت يبصحهم يا اليوم ينابيوم بس خل إن حلفة كم يلو خاء أبتاع قلقلو تسأني عن تاي جبر نيرو يقلقل نيرو أمود دعتا حدا زعامنو نايك أربع عركو بتريد جيرو خيدو بتعم خبيدو شو لعل عام خوينو دحرن دخ جبر كلنا نري كابتاع قلقلو تويس درو جبر كلنا نري سيطان كوميز جبر يتصببلكا يجأنقكا بخل نجر بفاينانس بدقة بوشتي أولوس كزارب كله أبي سياسي أوش أنا كسا موت سمعنا ودينا نيرنا دحرج أيكن كتسنينا نقولي تايكن نقول قلوني ناخبل كله بتي نموتازة تنس قولي تاجر بوجيرون تايكم زجبر لهم كم زت أنا نعم نسب أرنت أس نجيرو ماله كن حاب ألكم ما ينفتوني نايلو ودينا نيرنا أنا حد جزء كبيدنا نيرو يتسببه لعل عقمنا خوينو نيرو جاء بير أملاكم بتيتوس جيرو بمنفس جيرو بمكره نحلف كلنا أنا تاجرنا أتصانع عنا نقصل كألنا ندابل أنت خبر كله كزاربهم كله إنا نريوس ألاقي بخل نجاري خج أن أكاز دلي نتحس كاز الله هاي وتكدر بيعيز دلي سزوم محبر زيوم بخوم يوم تايز جوبرنيرهم زحلفونيرهم أب أملوه كأسر زتسافة بزح مسلات كت أباو عدلات انتاي يوهابون يربز محبر زي كم تمتوزر أنا كأسر أب تمدري وقعوي انتاي مسوي جيرهم تايم زجبرون يرم عمت يسجدلو يملخون يرم توم عمن تجن نقيساراي نملخنينا نقويتاينا نملخ مسبولو بزح سدت كما تصوم جميرو بتمدري سرحك سجوج جميرو أبتام توم كم زمن كريوت أنا حنا تامدر هبتام مدر مخانا كريات أنا إحنا أبتا هبتام بوتا كل نجارم زسانو نبراتهم قلياتهم هوملس كوينهم أبتاريخ كيركم كتري وخلهم بزعبا سميرنا بخياتيز مسأكات زحل فوز نبرو مكرة نحن نريو خلنا مسناتهم مكرة أي راخبني أم مدري أبستولو دول عدي حبت زلوا خم جابون داخل ألو كسرحون داخل ألو بسنك ابنتهم أتأو سلازبالو نقويتان نقيس عراين سجدن سلازبالو بزح شجر كوردم جميل قالي أتوم أبدق حضرني يوم من برسينا ببزح نجاريج أبهم كم زنبرين أب تاريخ النريو هبتامات هبتام در هبتام كل نجارم سانو نبراتهم هبتهم جزءهم تايز جابور زسانو كاب سرح كلاتهم تايز خون مؤمن يوم زتسوقو مؤمن يوم يوم أكم زي مكرا خلوا يوم قويتا زقلت زلوا سأبا خان دخنت كان يري الله جنا خن تاعها هب تامي خان دابله بتمنفسها جن هب تامات يوم من دابله خنا قرام كله ينان ريو أولس كزارب كله نبز مدر حزنها زمت أنا ولا حد نجريل بعد ينام متينا حزنها خان خلوا نجريل أملاك كابنوات لا على أبت منفساوي يكيب كن كونيز دليلنا صدق خندليز دليلنا من قستون صدق دليلنا له نقومي كن حلن زدليلنا قويتا بنوات دخاتات جن بمنفساون تاي كم زنبرو هبتامات كم زنبرو كاب تمدراو نجر نناي قويتا نجر زقدومو محبر يمنيرو كاب تحلاف نجر زي حلف نجر زقدومو محبر يمنيرو إنه حدا جزء أكا ابن يوسفات موسوبة غيره موسوبة خجبرو خلوا نمنتها موسوبة غيره يوسفات I don't know بخمي ناكم عينة هوت آتيو فونيشا هبتامات هزبيهم نيرو نجادهم نيرو ناي إيزابيل بيت علي تمنجست مالتيو زحجي لبنان نبلو زلنا أكو مخنتات كله مسأوم تاي كم زخانة كم محزنات كم تجمرين عنده مس أكاب محزنات كم تجمر نمنتها محزنات جميرو بيت مدراو نجر كم دلي خاب أكاب نجادو سلزنا برو كاب آتاتهم بزح نجر كربح دلي يوسفات جن منفسها ونتخط فخلينا عنده إيزابيل أبتسمينا ومنجستي بحيل نبزولو تهز بجزيئته مليخاته بكل نجر كسجد نبعل مريحته تخيل سلزنا برت نبتدوب جن كتأتو عن يروه نتأبتدوب زنبر هزب خاء كاب أملاخ نبتقط كتوم تقص لمدب زنبرة بخمسة عينة نجر تمنفس نابندا يوسفات كأتو خلينا عنده يوسفات بكل نجر كتأم كيلي كاب أكاب جنة منفسها ونتاي كم زجبره كم زت فوق إنانريو ولا ود خي ترى فهمو كم زقت على يورام أبتي ناي نجستات مسحفت النريو ما سلز بنواد دخاتات منفسها وجنتاي كم زنبرو هبتامات بمنوتهم من ببحر يومن بنصهنا من بأملاخ استنادو محبر قويت أخاب سماير يوم شك مسجبرو مسفتشهم ولا حنتي أبر زي رخبولهم مؤمن يمنيرو بتشكان الأملاخ زجل جلوز نبوريهم حدد كومبرومايز أي فولتنيهم دمت أملاخ سميع مالو الأملاخ ترديو مالو نتستجلج الله مستمهرو حزام الله كابو عائلينيهم كسع موت خدوز وصلوا مؤمن يمنيرو that's why وممكن كسع موت كيدون دابله كتشوف لهم كلنا نسهنا نيروهم
بأمنتهم نأملاخ أزيوم زأمنو زنبورو محبر يوم نيرم أملاخ زنا آدم محبر يوم نيرم مبل عسر تغلت إيزو بوليكارب نبلو زلنا سبعي نايتا بيتا كريستيان انتاي زنبري أشي بيشوب زنبري انتاي يبلو بوليكارب توتهدر جنرال أمصو مسولم ود 86 عامت مسكون قويتا 86 عامت سيعبي نعين تاي جبرن حنتي جبرن انت دلي خانه تموت همص عيلو اب عنچيت انتاي كم زغبرو كم زنددو كسع موت امونات كوينوم نغويتا انتاي كم زغبرو كم زمسكرو نا يوحنس ود مزموري نيروزي سبايزي نا ايود نقيسار امون ايكونن يلوم تايلومو كسيسومو نمنتاي امون زيكونه ايسجد نيلو نقيسار نت سيستم نايك إسارة يسجد نيلو نخالوت عمالخت نتقاط عاملخ نيلو نقول تعيز يسجد مسبلة بس نجرز نتاخ قبره خلو خصوه خلو إنا نري أب عمت 260 شح سبات سماعات يخونو نمعلتي 440 انتاي يخونو سماعات يخونو أب حموشت عمت 3 مليون نقول تانتاي يخونو سماعات كوينوم هيوتهم يهبوك سع زحجي معلت مالش لذي زابير أملاخ لك كمتي نداويت ببزح نجار كحلف كله بزح مكرا كحلف كله نحدا عب نجار زدالو وزنبرة لقنا حليف ونخل مكرا نبنك سنة مسمى أنا أملاخ زخبره كم وخن كوني زدلنا إخزابير سلامون أبالاسي توليدو نإخزابير أي فلتاني بس إخزابير ولا حنت ركباينا برون نإخزابير كم تبو داويت جيروز فلت أي فلتاني نيرو دحرنا منجست مسمى لب ببزح نجار انتهي خون كله كم مقاقل كوسد كله إنانري نجزي زي كنا خبيرو عمو داتا بسم كتام من قصة انتهون كله كتكون كله إنانري كتم مقاقل كله إنانري أهيدي نازبلو نقويتها انتهي زجبرو زرقمو نأملاق استجوزو زمسلم جن محبرهم جن مسيت عن زخونو توم أهيدي نا بحالتي يوم انتهي زجبرو مزلو دسادو دوم زلو أبت محبر ولد أبراهام أبسلست يخفلو توم قداموت بسجا ولد أبراهام كوينوم جنا نقولي تايس كرسوس تايس زي جبرو زي تقبلوا نبأولوس أجر نخاودن تايس جبرو وزنبرو دساد وزنبرو نهوارات زقات لوهم زنبرو نياق أبساطهم من يوم أب يرسالم كسادوك بهيرودس أنت الجيرم نست نمنشوم يعقوب ملك تصحيف النازلو أبي يرسالم يوم قتيلهم أهيدا ويان كوينهم جن نقولي تايس كرسوس تايس زي جبرو كم ناقل مدحاني زي تقبلوا نقدسان جن تايس جبرو نبرو دسادو دو زنبرو ولود أبراهام يبهالو بتولد أحزاب كوينهم كما أبراهام بيسوس كريستوس آمينهم أبراهام منفسه أبوهم زغنا كم زنحنا نسخهم من بكريستوس آميننا أبترومي معرف 4 جليس قلنا له باولوس أبراهام منفساوي أبونا زغنا أيود كوينهم بيسوس كريستوس آمينهم لجنا أبوهم أبراهام انتهي زغنا بسجا أبوهم زغنا منفس كمنفساوي أبوهم زغنا توم ولد أبراهام زبهالو أبسلست بخمزي خفلو زياتهم جن من يوم قويت هايس كريستوس بزعبا من يزارب زولو نقويت هايس كريستوس كم نايقل مدحان يوم زي تقبلوه نباولوس نابيريا مسكده تايز بلنا قال كفاءات سبات اوف كورس نابت سولونك مسكده كفاءات سبات دليوم مريصوم نباولوس تخغبرو خلو كلعلو خلو يناندري مليسو نابيريا مسكده سبات سديدو مانصارون تخغبرو خلو كسع ناب قويت زخيد اهيداوያን نباولوس اب كل بوتا انتاي كم زغبرو مسرح كم زخلو اب تسولونك معراف كلتون انتاي كم زغبره كم تسخاتكم بدك عدكم تساددوا زلكم نحناون بمن نسادد علينا بايهود بحزبنا انتاي كوينا اينا تسدينا اينا كبلهم كلنا نريوم انتاي ام كوينم زيوم ناملاخ نغلغل علينا اندابولو غنمن كغلغلو خلو اينا نريوم نسيطان انصار املاخ انصار እግዚአብሔር حساب كملالوسو خدو خلو اينا نريوم عسبنتا محبر نو من تختفتونو ديابلوس نغليكم نا بيت ماسرت انت خغبروكمي كدربيكم 10 معلتون صبابا خرخبوكم يمو نتي زمصكا مكرا انت يلولو أيتفرحيو كساموت أمونكن كقولش الله كل انتاين لاينا رينا نيرنا حيلو موت شعيرة تنساكو أنيلو أموتنا بهوتن سلط أنزلنا أني أيتفرحوا نموت دحرموت زلوا نموت دحرموت زلوا نابسيول زوتو قويت هنعون تايق برو نعو فروت نسجان لنفس تخجب برزغل عايز نقرنا سب ultimate كيدوس جبرة كانتاي بسجاه هوت كات رايز وسد بدحرو حنت جبرة كايكل بدحرو جن نفسي نبتي أسوس دليل بوتا كوست زغل قويتا ترايس لازم تاي بلو مالو أي تفرح انتاي كأغون أمونكن كم تحيزو موزلو نعون تاي كخونو أمونات كخونو بزح مكرا بزح نجر بزح فتنا يزو مصوم زلو أبتي زخدو زلو من قد نعو أمونات كخوني نقرم قداماي موت ناي سجا موتي اتخالاي موت كانتاي زل عالماوي موتي سلاز نوتهم نسجا زقوتلو نعو ما يتفروهم نفس النسجان
قتل زغل جنعون تايجبورو وبلا مالو فرحوه تعسرت معلتي بخمس تطورجيم له زابيت كريستيان زيا كم أسيات وكل كم ميتك ساعة سلسة ميتن عسرت خلتن عمل زلوا بدحري ديمنشن يوحنس دا أسورة بدحرو انتاي كم زخونو عسرت نجستات كم استنسو تعسرت معلتي تبعي تطورجيم زلوا نعسرت نجستات يو انتربريت زجبر أبكى على صحفان سلازم ديمنشن يوحنس أبو سربيت كله أبات موس كله زجاز نبري كم أملاخ كملاخ زت ألبه سب مقانورين يعني هناك كملاخ زت ألبه كم جوبيتر أملاخ نيوهانس كابتس عن شومونتن أكسع 110 شوعتن تريجن زبها المزيو تريجن مسمى نبيت كريستيان تايز جبري دسادة ني جينيشيا ودو مزمور زنبرة أبندام بس أن تايز جبري إذنوجوز كأسارزي زدربي هيدريان سالساي نجوس كاب 110 شوعتن كسع 130 شومونتن زجاز نبرة كريستيانات كسادو انتاي جبر كله كسادد كجمر كله إنا النريو رابعي زمت كأسار ماركيس هوروليوس بهال كاب 10 كاب 160 حدن كسع 180 بوزحات كريستيانات قتلوا نبوليكارب جاستين تايز جبري زقتله سبينيروزي بوليكارب تزرعنا يوم مالتي كان ريوت أنا إحنا سبتيميوس سيفيروس دبال كاب 293 كسع كل 210 حدن كريستنا كسفحفح يبولونيلو أواج زوجة نورجن تايز جبرو كسادو زقارة كأساري نيرو ماكسيمم كاب كل 230 حموشن كسع كل 230 شوعتن بزحات كريستيانات تايز جبره زقتله كاب سوسا كاب حمسا كسع سوسا بهوتهم كله بحنسا أكيبو زقبره نجوسي نيرو كأساري نيرو بهوتهم كله ندا سمعوا ندا رأيو أكيبو كاب حمسا كسع سوسا زخونو نتاي جبرهم كم زنبره بهوتهم كله يقبرهم كم زنبره ديشن كاب كل 240 سلسلة كسع كل 250 سلسلة نبيت كريستيان مولو بمولو كتأف زتنسي زقيسار زي أبنوس عدمو انتاي كم زخونه كم زموته فاليريان كاب كل 250 شوعتن كسع كل 260 نبيت كريستيان بحيل انتاي زقبر يزغا زساد زنبره أروليان كاب كل 270 كسع كل 275 نبيت كريستيان ببزوح مكرا سدك تحلف زقبره دياكليشن السبع يزغان تايجيرو مصحف قدس زندده نزرخبهم كريستيانات زقتل زنبره كريستنا مس موتو نتوم كريستيانات مس موتو انتاي جبروم نير كيت قبروم بامن انتاي جبروم بنيرو ጨፍሊኩም ወይ ከዓ ጨቂጥኩም ቀተልዎም ዝብል ኣብ ኩሉ ናይ ሮም ኣዋጅ ዘውፀ ሰብ ነይሩ ካብታም 100 ክሳዕ 312 ብጸበባዮም ሓሊፎም ሽዑ ዝነበሩ ቅዱሳን ዳቸው ያታ ስሜርና ጥዑም ከርበይልና ዝራአናያታ ከተማ ማለት እዩ ስለዚ በዚ ነገራት ዝንታይ ይኾኑ ነይሮም ይሓልፉ ነይሮም ኣብ ሽዑ ግዜ ካብ 100 ክሳዕ 312 5 ሚልዮን ዝኾኑ ሰማዕት ኮይኖም ኣብዘን 275 ዓመት ማለት እዩ ንእምነትና ኣይን ሓድግኒና ንጎይታ ኢና ነገልግል ንዑ ኢና ንስዕብ ንዑ ኢና ንግዛእ ኢሎም ስለ ዝወሰኑ ናይ ሞት ነገራት ኣብ ህይወቶም ከንዛብ ክኸውን ከሎ ኢና እንሪኦ ስለዚ ኣኽሊል ስሜርና እዚ ተኣኽሊሎም ዝምክሕሉ ዝነበሩ ኣኽሊል ኣነ ግን እንታይ ክበኩም ኢሎም ናይ ዘለዓለም ኣኽሊል ኣብ ሰማይ ክበኩም ክሳዕ ሞት እንታይ ኮኑ ኢልዎም ኣሎ እሙናት ኮኑ ክብሎም ኮለና ነዛ ማሕበር እዚኣ እንታይ ገበራን ኣይገሰፃን ኣይነቐፋን ተገርም ማሕበር እያ ነይራ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝኾነ ተግሳጽ ነዛ ማሕበር እዚኣ ኣይሃባን ከም ልቡ ከም ትሱ ዝደልዮ ህይወት እትመላለስ ዝነበረት ማሕበር እያ ንዓና እውን ከምኡ ክንከውን እዩ ዝደልየና ብፀበባ ክንሓልፍ ከለና ብኩሉ ነገር ክንከይድ ከለና ንቃል ኣምላኽን ንፍቃድ ጎይታን ደው ኢልና ንዕኡ ከነኽብር እዩ ዝደልየና ጳውሎስ ክዛረብ ከሎ ኣብ ገላትያ ባርያ ሰብ ተስከውን ነይረ ኣነ ኢሉ ኣገልጋሊ ክርስቶስ ኣይምኾንኩን ነይረ ኢሉ ጥራይ ንገብሮ ዘበለ ኩሉ ብፍልጠት ይኹን ብምሕዳስ ሓሳብ ዝተለወጠ መንፈስ ቅዱስ ክንብል ይደልየና ክሳዕ መወዳእታ ክንከይድ ከዓ ይደልየና እዩ ጻድቕ ብእምነት ዝነብር ኢልዎም ንሰብ ዕብራውያን ንድሕሪት ተተመለሰት ነፍሰይ ብኡ እንታይ ይብላን ኢሎም ባህ ይብላን እዩ ዕርፊ ሒዙ ንድሕሪ ዝጥምት ጎይታ ኣይደልን እዩ ስለዚ ኩሉ ግዜ ብትመሰውኡ ኮይና እግዚኣብሔር ሓይሊ ክበና ኣብቲ ናይ ውሽጢ ሰብና ኢምፓወር ክገብረና ፀግኡ ክንምላእ ናብኡ ክንፅጋዕ ኣባና ክኸውን ፍረ ክንፈሪ ጎይታ ኩሉ ግዜ ይደልየና እዩ ብኡ ክትከዱ ፍረ ክትፈሩ ፍሬኹም ነባሩ ክኸውን ኢልና ኣሎ ብኡ ከም ዝኸብር ከዓ
ኣብ ዮሐንስ ገሊጽልና ኣሎ ስለዚ ጴርጋሞስ ኣበይ ከም ትነብር ማለት ኣብቲ ናይ ሰይጣን ዝፋን ዘለዎ ምዃኑ ፈልጥ ኣለኹ ሞ ንስመይ ኣጽኒዕካ ሒዝካ ነቶ ምን ምስክረይ ኣብ ማእከልኩም ብዝቐተልዎ መዓልታት እኳ ንእምነተይ እንታይ ገበርካን ኣይከሓድካዮን ክብሎም ከሎ ነዞም ማሕበር እዚኦም ንሪኦም እዛ ማሕበር እዚኣ ክሳዕ እንታይ ዓመተ ምህረት እያ ትውክል ካብ 312 ክሳዕ 590 ድሕሪ ልደቶ ክርስቶስ እትውክል ዝነበረት ማሕበር እያ ጴርጋሞስ ማለት ዓብ መንደቕ ወይ ከዓ ዕርዲ ወይ መርዓ ማለት እዩ ካብ ስሜርና 100 ኪሎ ሜትር ርሒቓ ትርከብ ከተማ እያ ብጽባቐን ብሃብታን ፍልጥቲ ከተማ ዝነበረት ኣብ ናይ ጥንቲ ዘመን ዝበለጹ መጽሓፍቲ ዝነበርዋ ከተማ እያ ነይራ ብዙሕ ቤተ መቕደሳት ዝነበራ ከተማ ከምኡውን ኣብ ኩሉ መቕደሳት ንጉስ ክምለኽ እንታይ ዝገበረት ማሕበር እያ ነይራ ዝፈቐደት ምእመን ወይ ከዓ ከተማ ወይ ከዓ ህዝቢ እዮም ነይሮም ሓሙሽተ ቤት ጣዖት ነይሩ ኣብቲ ከተማ ከይና ክንሪኦ ከለና እቲ ቀዳማይ ጣዖት ዚዩስ ትበሃል ነይሩ ናይ ግሪካውያን ኣምላኽ እቲ ካልኣይ ኣቴና ወይ ከዓ ጋድስ ኦፍ ዊዝደም ብሎ እቶም ኣመንቲ እንታይ ይገብሩ ነይሮም ኣክንዲ ካብ ኣምላኽ ዊዝደም ክደልዩ ዝግብኦም ምስዚ ዓይነት ኣምላኽ ናብ ምርኻብ ከይዶም ስለ ዝነበሩ ጎይታ እንታይ ክገብሮም ከሎ ተመለሱ ክብሎም ከሎ ኢና ንርኢ ጥበብን ምስትውዓልን ካብ መንን ዝፍልፍላ ኢሉ ኣሎ ካብ ጎይታየን ብዘሎ መለኮት ኣብ ጎይታ ሓዲሩ ከም ዘሎ ኣብ ቆሎሴ ኣቦ መሊእዎ ከም ዘሎ ብዘሎ መዝገብ ኣብ ክርስቶስ ከም ዘሎ ኣብ ቆሎሴ መጽሓፍ ቅዱስ ነጊርና ኣሎ ምኽሪ ካብ ካልእ ኣይንቀበልን ኢና ካብ መንፈስ ኣምላኽ ኢና ንቕበል ካብቲ ንሞት ሽዕሩ ዝተንሰ ህያው ዝኾነ ጎይታ ዲያኒሶስ ዝበሃል ካልእ ኣምላኽ እውን ነይሩ ወይኒ ሰትዮም ብዝሙት ብርክሰት እንታይ ዝገብርዎ ዝነበሩ ዘምልኽዎ ዝነበሩ ኣምላኽ እቲ ራብዓይ እስክልፐስ ብልዎ ፈዋሲ ኣምላኽ ብልዎ እንታይ እዮም ዝገብሩ ነይሮም ቶም ህዝቢ ክሓሙ ከለዉ ለይቲ ናብቲ ቤተ መቕደስ መፁ እሞ ኣብቲ ቤተ መቕደስ ከረውረው ብሉ እቲ እስክሊፐስ ዝበሃል ዘሎ ኣምላኽ ብለይቲ እንታይ ገብሮም ብሕልሚ ወይ ብለይቲ መፅኡ ትንክፎም እሞ ይፍወሱ ከም ዝነበሩ ብኸምኡ ከዓ የገልግልዎ ከም ዝነበሩ ኢሎም ይኣምኑ ነይሮም ኣብቲ ናቶም ማለት እቲ ናይ ሂሊንግ ሜዲሲን ኣብዚ ናይ ኬሚስት ንሪኦ ካብኣታቶም ዝመፀ ካብቲ እስክሊፐስ ድብል ዝመፀ ጋድ ኦፍ ሂሊንግ ኤንድ ሜዲሲን ብልዎ ማለት እዩ ቄሳር እቲ ሓሙሻያኡ ዝምለኽ ዝነበረ ኣብ ዓመት ሓደ ግዜ እንታይ ይግበር ከም ዝነበረ ይምለኽ ነበር እንዳሰው ኣብቲ መሰውኢ ኮይኖም ቄሳር ጎይታ ኢሎም እንታይ ገብሩ ከም ዝነበሩ ይእውጁ ከም ዝነበሩ ስለዚ ናብቲ ከተማ ክትኣቱ ከለኻ እንታይ ዝብል ፅሑፍ ኣሎ ናብታ ዙፋን ሰይጣን ዝኾነት ጴርጋሞስ እንቋዕ ብድሓን መጻኹም ዝብል ኣብቲ መእተው ናይቲ ከተማ ታፔላ ትርኢ ማለት እዩ ስለዚ እቶም ኣማልክቲ ንሪኦም ኣለና ኣብ ዝተፈላለዩ ኣብዚ ንሪኦ ዘለና ቦታታት ዲያኒሶስ ቄሳር ኣርጢመስ ወይ ከዓ ዚዩስ ኣብዚ እንታይ ገብሩ ነይሮም ይምለኹ ነይሮም ስለዚ መዓልታዊ ኣብቲ ምድሪ እንታይ ከም ዝነበረ ኣምልኾ ከም ዝነበረ ዛት ዋይ ጎይታ ነታ ማሕበር ክዛረባ ከሎ ኣብቲ ሰይጣን ዙፋን ኣብኡ ከም ዘለኹም ኣብኡ ከዓ እንታይ ኣይገበርኩምን ንእምነተይ ኣይከሓድኩሞን ክብሎም ከሎ ኢና እንሪኦ ስለዚ ጎይታ ብዛዕባ ርእሱ ዝሃቦ መግለፂ ብምንታይ ተገሊፅላ ነዛ ማሕበር ከይና ክንሪኦ ከለና ናይ መልኣኽ ማሕበር ጴርጋሞስ ፅሓፍ ናብ መልኣኽ ማሕበር ጴርጋሞስ ፅሓፍ እቲ ክልተ ዝኣፉ በሊሕ ሰይፊ ዝሓዘ እንታይ ይብል ኣሎ ከምዚ ይብል ኣሎ ብፍርዲ ከም ዝመፆም እዩ ዝግለፀሎም ዘሎ እንታይ እዮም እቶም ህዝቢ እቶም ከተማ ነይሮም ሓደ ሰብ ገበነኛ ገበንተ ገይሩ ንሓደ ሰብ እንታይ እዮም ዝገብርዎ ነይሮም ብሴፍ እዮም ክሳዱ ዝቆርፅዎ ነይሮም ስለዚ እቲ ክልተ ዝኣፉ ሴፍ ንምሕረትን ንፍርድን ከም ዝመፅእ ጎይታ እንተተመሊሶም ክምለሶም እዩ እንተዘይተመሊሶም ግን ናብኣታቶም እንታይ ከም ዝኸውን ብፍርዲ ከም ዝግለፅ እቲ ብሴፍ ዝብል ነገር ንዓታቶም ፅቡቅ ገይሩ ይርድኦም እዩ ብሓደ ወገን ንኣምላኽ ብሓደ ወገን ንሰይጣን ተምልኽ ዝነበረት ማሕበር እያ መፅኦም ናብ ጎይታ ንጎይታ ይሰግዱ ካብ ቤት ኣምላኽ ወፅኦም ከዓ ድሓር ናብ ምንታይ ይኸዱ ናብቲ ናብ ዲያኒሶስ ዝበሃል ኣምላኽ መስተሰትዮም ምስተን ደቂ ኣንስትዮ መንዚሮም ኣብቲ እስክሊፐስ ዝበሃል ኣምላኽ ከይዶም ኣብኡ ፈውሲ ሓቱ ብከምዚ ዓይነት ነገር እትኸይድ ዝነበረት ማሕበር እያ ነይራ ኤልያስ ነቲ ህዝቢ እንታይ ኢልዎ ክዛረብ ከሎ ክሳዕ መዓስ ኢኹም ብክልተ ሓሳብኩም ትኸዱ ክሳዕ መዓስ ኢኹም ንኣምላኽ ትደልዩ ክሳዕ መዓስ ኢኹም ሓንሳእ ንኣምላኽ ሓንሳብ ንናይ ኢዛቤል ኣምላኽ በዓል ትደልዩ ወስኑ ክብሎም ከሎ ኢና ንሪኦ እዛ ማሕበር እዚኣ ብሓደ ኢዳ ንኣምላኽ ብሓደ ኢዳ ንሰይጣን እትግዛእ ዝነበረት ኣምላኽ እያ ኣምላኽ ከምዚ ዓይነት ህይወት ይፍንፍኖ እዩ ልክዕ ከምታ እታ ማሕበር ጡፍ ክብለኪ ዝበላ ንፊላ ንሎዶቅያ ጎይታ ኣይውዑ ኣይዝሑል ተኮይና ባህ ይብሎኒ ተሓይዝና ፅቡቅ ጌርና ክንሕዞ እዩ ዝደልየና ነቲ ህይወት ጎይታ ኩሉ ግዜ ለዋህ ሕያዋይ ጓሳ ጥራይ ጌርና ኢና እንስእሎ ብዙሕ ግዜ ኦፍኮርስ ናይ እግዚኣብሔር ምሕረት ካብ ኣእምሮና ንላዕሊ እዩ ካብቲ ንሓስቦ ንላዕሊ እዩ ካብቲ ንግምቶ ንላዕሊ እዩ ግን እግዚኣብሔር ከዓ እንታይ እዩ
ጻድቕ ፈራዲ ጎይታ ከም ዝፈርድ ከዓ ክንሓስብ ኣለና ብዛዕባ ፍርዱ ከዓ ጽባሕ ንጎ እንታይ ክንገብር ኣለና ከነስተውዕል ኣለና ዘመድ እንታይ እንዳኾነ ይኸይ ስለ ዘሎ እንዳኸፈ ይኸይ ስለ ዘሎ እንታይ ዝብል ኣሎ ተተነሲሐ ጎይታ ክምለሰኒ እዩ እንዳበልካ ድሌትካ እንዳገበርካ ምኻድ ከምኡ ዓይነት ህይወትካ ጎይታ ከም ዘይፈቱ ክርዳእና ኣለዎ ካብቲ ካብ ኣፉ ዝወፅእ ሴፍ ብቃሉ ከም ዝፈርዶምን ዝፈርደናን ከዓ ክንፈልጥ ኣለና እግዚአብሔር አይሾኒ ሰብ አይኮነን እግዚአብሔር ከምቲ ዝራእነ ኣብ ዕብራውያን 4 እንታይ ይልና ንኹሉ ዝዕዘብ ዝምልከት ኣምላኽ እዩ እንታይ ሓሲብና ኣለና ንምንታይ ንገብር ኣለና ንምንታይ ነገልግሎ ኣለና ንምንታይ ንመጽእ ኣለና ንምንታይ ንኽተሎ ኣለና ንኹሉ ነገር እንታይ ዝገብር ኣምላኽ እዩ ዘስተውዕል ኣምላኽ እዩ ካብ ኣምላኽ ክሕባእ ዝኽእል ወላ ሓደ ፍጡር የለን ስለዚ ከምቲ ዮሴፍ ክፉእ ነገር ከመይ ጌራ ኣብ ቅድሚኡ ክገብር ዝበሎ ከም እንዳሓሰብና ክንመላለስ ኣምላኽ ይደልየና እዩ ኣበይ ከም እትነብር ማለት ኣብቲ ናይ ሰይጣን ዙፋን ዘለዎ ምዃኑ እንታይ ይገብር ኣለኹ ንፈልጥ ኣለኹ ከምቲ ዝረኣናዮ ኣኮም ዓይነት ቦታ እዮም ዝነብሩ ነይሮም ሰይጣን ዝገዛኣሉ ሰይጣን ናቱ ቶሪቶሪ ግዛኣት ዝሓዘሉ ሰባት ኩላቶም ንሰይጣን ዝስዕብሉ ዝነበሩ ምድሪ ኣብኡ ኮይኖም እዮም ንኣምላኽ እንታይ ዝገብርዎ ነይሮም ዘምልኽዎ ነይሮም ኣምላኽ ኣብቲ ሓጥኣን ዝነብሩሉ ቦታ ኣብኡ ማሕበሩ ክትህሉ ይደሊ ንጳውሎ ንጴጥሮስ እንታይ ኢልዎ ማሕበራይ ኣብዚ ከውሒ ዝክስርታ ደጌታት ሲኦልካ እንታይ ይገብርዋን እዮም ኣይክሕይልዋን እዮም ናይ ጎይታ መንግስቲ ኣይትሰዓርና ጎይታ ግን ሓደ ነገር ካባና ይደሊ ብሙሉእ ልብና ንዑ ክንነብር ክንመውት ንዑ ኩሉ ነገርና እንተሂብናዮ በኣና ሓይሉ ከም ዝገልጽ ቃል ኣምላኽ ይነግረና እዩ ንሕና ከምቲ እሱ ዝደልዮ ተዘይኮይንና ግን ኣይንቀሳቐስን እግዚአብሔር ስለዚ ማሕበሩ ሓያል ማሕበራይ ኣብቲ ሓጥኣን ዘለዎ ቦታ ኣብኡ ክትገዝእ ካይደላይ እሞ ንስመይ እንታይ ጌርካ ኣለኻ ኣጽኒዕካ ሒዝካ ኣለኻ ኣብቲ ሰይጣን ዝነብረሉ ናቲፖስ እቲ እሙን ምስክረይ ኣብ ማእከልኩም ብዝቐተሎ መዓልቲ እኳ ንእምነተይ እንታይ ኣይገበርካን ኣይከሓድካዮን ናቲፖስ ከምዚ ገይሮም ክቐትልዎ ከለዉ ኦፍ ኮርስ ዘምልኽዎ ኣምላኽ እዩ ዝንሪኦ ዘለና ዝምራኽ ከምዚ ዓይነት ኣምልኾ እውን ነይርዎም ነዚ ምራኽ እዚ እውን ይሰግዱ ነይሮም ኣብዮም እንታይ ክገብርዎ ከለዉ ንሪኦም ከምዚ ባርቤኪው ከም ስጋ ከብስልዎ ከለዉ ኢና ንርኢ እዚ እንዳረኣዩ ግን ቶም ምእመን እንታይ ክገብሩ ከለዉ ክሳዕ መወዳእታ ደው ክብሉ ከለዉ እምነቶም ከይከሓዱ ንጎይታ ክስዕብዎ ከለዉ ኢና ንሪኦም ማሕበር ሓኻይም ጴርጋሞስ ንኣንቲፖስ ብሓደ ነገር እንታይ ገይሮሞ ነይሮም ክስ ከሲሶሞ ብሕሙቕ ንሰባት እንዳመስከረ ክርስቲያን ይገብሮም ኣሎ ዝብል እዩ ነይሩ ብምክንያት እዚ ክሲ ብዘመን ዲሜንሽን እንታይ ከም ዝኾነ ሰማዕት ከም ዝኾነ እዚ እንዳረኣዩ እውን ከይፈርሁ እንታይ ከም ዝኾኑ ጸኒዖም ደው ከም ዝበሉ ኢና ንሪኦም ስለዚ ቄሳር ኣብ ዓመት ሓደ ግዜ ይምለኽ ኣብ ዝነበረሉ ግዜ ንሳቶም እንታይ ኢሎም ነይሮም ንዓኻ ይንሰግድኒ ኢና ንቄሳር ኢሎም እሙናት ንጎይታ ዝተፈለዩ ምእመን ከዓ ኣብታ ማሕበር ከም ዝነበሩ ኢና ንሪኦ ኣይንሰግድኒ ኢና ዝብሉ እምነቶም እንታይ ዘይገበሩ ዘይከሓዱ ኣምላኽ ነቶም ናቱ እንታይ ገብሮም ይብለና ኣብ ተሰሎንቄ ይፈልጦም እዩ ስም እግዚአብሔር ጽውዕ ዘበለ ካብ ዓመፃ እንታይ ግበር ኢልና ኣሎ ይርሓቕ ኣምላኽ ንናቱ ይፈልጦ እዩ ሙሉ ልቡ ድዩ ይስዕቦ ኣይስዕቦን እንታይ ክገብር ዝኽእል ኣምላኽ እዩ ክርኢ ክፈልጥ ዝኽእል ኣምላኽ እዩ ስለዚ ነዞም ማሕበር ክግስጾም ከሎ ነቲ ኣብ ቅድሚ ደቂ እስራኤል መንሳተት ንምግባር ንጣዖት ተሓርደ ክበልዑን ክምንዝሩን ንባላቕ ዝመሃሮ ምህሮ በልዓም ዝሓዙ ስለ ዘለዉ ግና ቁርብ ነገር እንታይ ጌረልካ ኣለኹ ረኺበልካ ኣለኹ ከምኡ እውን በዛ መንገዲ እዚኣስ ንምህሮ ኒቀላውያን ዝሓዙ ኣለዉኻ ስለዚ እንታይ ግበር ተነሳሕ እንተዘይኮይኑ ቀልጢፈ ክመጽእ ብሴፊ ኣፌ እውን እንታይ ክገብረኩም እየ ክወግኣኩም እየ ክብሎም ከሎ ኢና ንሪኦ እስክሊፐስ ትበሃል ከምዚ ንሪኦ ዘለና ንጣዖት እንዳሰገዱ ሰትዮም ከዓ እንታይ ይገብሩ ከም ዝነበሩ ይምንዝሩ ከም ዝነበሩ ከምኡ ንዝገብሩ ሰባት እንተዘይተመሊሶም ንጣዖት ዘምልኹ ዝነበሩ ጎይታ እንታይ ከም ዝገብሮም ከም ኢዱ ከም ዝዝርግሕ ተዘይተመሊሶም ጽቡቕ ከም ዘይኮን ስለዚ ኣብዚ ምድሪ ኣብ ዓለም ኣብ ዘለናሉ ግዜ ከባቢ 4 ሚልዮን ዝኾኑ ሰባት ብምክንያት መስተ ህይወቶም ኣብ ሽግር ኣሎ ማለት እዩ 209 ሚልዮን ዝኾኑ ኣብ ኣዲክሽን ወልፍ ኣለዉ እንደገና ብምክንያት መስተ 2.6 ሚልዮን ዝኾኑ ሰባት እንታይ ይኾኑ ኣለዉ ዴል ኣብ ዓመት እንታይ ይኾኑ ኣለዉ ይሞቱ ኣለዉ ስለዚ መጽሓፍ ቅዱስ ገለገለ ሰባት እቲ ንጳውሎስ ሕማም ንጢሞቴዎስ ሕማም ተመላሊሶ ኣለዎ ወይኒ ዝተዝበሎ ጠቕሲ እንዳምፀኻ ክጅምሮ ትደልኒ ኢኻ ብዙሓት ሰባት ንመስተ ጀሚሮም ግን ኣብዮም ዳ ተሪፎም እምበር ኣይወፁን ኣብ ምሳሌ እንታይ ኢልና ኣሎ መርዚ ምዃኑ መስተ ምስታይ መጽሓፍ ቅዱስ ነጊርና ኣሎ ስለዚ ካብ ከምኡ ዓይነት ልምምዳት ካብ ጎይታ እንታይ ክንከውን ይደልየና እዩ ርእስና ክንሕሉ ይደልየና እዩ ስለዚ ክዛረቦም ከሎ ዋላ እኳ ክሳዕ ሞት እሙናት እንተነበሩ ንናይ ሓሶት ትምህርቲ ግን እንታይ እዮም ነይሮም ዘይቃወሙ ማሕበር እዮም ነይሮም ኣብ ማእከሎም ናይ በልዓም ናይ ንቀላያን ትምህርቲ ሰብ ድሌቱ እንዳገበረ እንዳመንዘረ ካልእ ትምህርታት እንዳመሃሮ ከሎ
زي قوموا محبرهم نيرهم إفسون قد انتاي بحر نيرو إلنا نتوم حوارات مسرعيتهم نتوم حوارات مسرعيهم حسوتهم مخانهم مسفلتوا كابت محبر نخيه قلقلوا انت خقبرهم كله إنا كخلكلوهم كله إنا نري قدام يفقرهم نقول تاز نبرهم فقر ترايم رسيهم زيهم قن بنتعارو أبيت أملاك حتى الله بالشون الله قن ندار أيو كم زي رأي خوينهم انتاي قبر نيرهم هيوتهم زمر حزن برو محبرهم جابير كاب كم زيوت يبالهنا تمرت بلعمن نيك ألايانن بلعم نتهز بنتاي زقبري زوحتي بلعم نذكروينا أب زهولك معرف إسران قلت لك ساعة معرف إسران حموشانينا نرخبه نا أملاخ نبي خمس نبرة جابير زتك أملو نبي خمس نبرة بالغ حدا معلت تسوي عن إسرائيليان رجمل اللي مسبوله بدحرو انتاي كم زهابو مخر خم زهابو تهز بمرقي كتراقو مويت كألني هزبي مسبوله نبلعم نبالغ انتاي كم زهابو اتنابت ختما زلو اصبق ادك نستيو مصين انت خغبرا مس اسرائيليان كدقسا بدحرو ناب امالختن كم زوستوم እግዚአብሔር አምላክ ሽዑ ይخطعوم ዝኽእሊሉ ምኽሪ ከም ዝሃበ ኢና ኣብ ዝሆልቅ ንሪኦ እቲ ምኽሪ ከዓ ሰሪሕ እዩ 24 ሽሕ ሰባት እዮም ኣብ ሺጥን ብሓደ መዓልቲ ሞይቶም መንዚሮም ንኻልኦት ኣማልኽቲ ኣገልጊሎም እግዚአብሔር አምላክ ካብኣታቶም እንታይ ክኾን ከሎ ብቁጣዓ ክወርድ ከሎ ኢና ናይ በልዓም ትምህርትን ህዝብ እንታይ ምግባር እዩ ዝውሕጥ ናይ ስሕተት ትምህርቲ እዩ أملوخ طاوت نخملوخ بدحرو مس منزرو ناي رخصت مخري ويكا منزر بلعم كم زما خورت مخري بي خاطرخبو اب زهولك معرف 30 حدنيقه እግዚአብሔር አምላክ ንሙሴ حنفደ خبلو خلو خيد كله نبلعم قتل كله ينا نرياو تمخرناتو مخانو ጎይታ ኢየሱስ ክርስቶስ ካ تمخرنا يبلعم نت ህዝብና منزر كم زوصرينا نريو سلازي نتاوتوس تحرك بولعو كمنزرو نبالغ مخر زهابو سبينيرو كما عينت ممهران والنابز محبر انت خقبرو خلو اتيوم نتهزب نابطاوت نام منزر كمرحو كلو ينا نري منزر زبل حساب كنريو خلنا كابتي بورني زبل قال زمصيو ويكا سئل صيوف دمصي ود تبعتاي من منزار زي هوموسيكشوالس نبلو كاب حدار وصا زغبر صتاو رخصت ويكا زي حغاوي زي بحرياوي صوتاوي ركب ጎይታ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ንኹላትና ዝደለየና እንታይ ቶም ዘይተመርዓና በቅድስና ክንጽበ ቶም ተመርዒና ዘለናኻ ሓዳርና ክንሕሉ በቅድስና ክንመላለስ ይደለየና እዩ ኢዮብ ታይሉ ተዛሪቡ የዒንተይ ንጽበቕቱ ጓል ከይርኢ ምስ ዒንተይ ኪዳን ኣትይሉ ብርኽሰት ንኸይጥምታ ኣብ ማቴዎስ ምዕራፍ 5 ታይ ዝብለና መጽሓፍ ቅዱስ ክነግረና ኸሎ ኣይኮነን ክንገብሮሲ حسيبنا ندحراب حساباتنا نتوديناو كم زجبرنايو مصحف قدس نغرنا اغلغل تحدش كيدانينا تحت حقي كنا نزلنا تحت منفسنا زلنا እግዚአብሔር امباور كغبرنا يخيل انت قريبنايو انت تصقعنايو نحاتيات بخنبل بقدسنا كنمالالس زخل منفس قريبولو ابولي كيدان ايكونا نزلنا عدلኛታቲና اغلغل تفيدل ايكونا اغلغل تحدش كيدان كنكون بمنفسو كالت زجبرنايو ስለዚህ ኣብ ሓዳር ዘለና እንስትና ጥራይ ኣብ ሓዳር ዘየለና ኻ ርእስና ክንሕሉ ጎይታ ይደለየና እዩ ሰብ ቆሮንጦስ ታይሎም ኣሎ ካብ ምንዝር እንታይ ግበሩ ህደሙ ሰብ ምንዝር ገብር ከሎ ኣብ ምንታይ ዝገብር ብደገ ይኮነን ኣብ ስጉዩ ዝገብር እንዳበለን ሰብ ቆሮንጦስ ነቲ ኣካል ክርስቶስ ምስ ኣመንዝራ ሓደ ክትገብርዎ ኣይፈቅደልኩም ነይሉ ክቃወሞም ከሎ ኢና ሰብ ቆሮንጦስ ንሪኦ ምክንያቱ ሳቶም ከብዲ ንብልዒ ብልዕን ከብዲ ስጋ ንርክሰት ኢሎም ዝኣምኑ ዝነበሩ ማሕበር እዮም ስጋ ግን ንመን እዩ ንጎይታ እዩ ብዘሎ መንፈስና ነፍስና ኩሉ ነገርና ክቅደስ ኣምላኽ يدلي تصوعنا أملاك نقدسوا له يدلي أنا قدوسين نسخاتكم كأنت هيكون لنا له قدوسان كون لنا له أتي إندستري كنا نريق لنا حاجة بزح جنريش بزح تولدي نا بزح حنت فيلم الله صريحة ما ترو ستوري باسترز وايف تبل نسبيتو كم عينت نيرخصت فيلم تاعت كر جميرو نسبيتو نابكندي ترو ستوري أمودا تقتيلات قتلوا اللي لا يكون تنقتيلات أكسيدنت أقاديمو ترو ستوري استجبري كم معاتو سلاز خفته እቲ ኣብ ትርክሰት ዝሪኦ ዝነበረ ኣብ ሰበይቱ ክፍጽሞ ከሎ ኢና ንሪኦ ብብዙሕ ነገር ብብዙሕ ጭንቀት ክትሓልፍ ከላ ኢና ንሪኦ ማለት ስለዚ እቲ ኢንዳስትሪ ንብዘሎ ህዝቢ ዓለም እንታይ ዝገብር ዘሎ እዩ ዝጸሉ ዘሎ ንመንእስያት ንኣንደርኤጅ ንኣሽቱ ናብ ኣብ ሓዳር ዘሎ ንኹሉ ዘበላሹ ዘሎ እዩ ብ2007 ዓለም ለኻዊ ናይቲ ኢንዳስትሪ ኣታዊ ርክሰት ከባቢ 20 ቢልዮን ነይሩ ሕጂ ልዕሊ 100 ቢልዮን ኢንካም ኣለዎ ልዕሊ ቢልዮን ሰብ ሎሚ ናብ ደገ ኸይዱ በቃ خرخصሉ ዘይክእል ዘመን እዩ ጸላይ ኣብ ቤቱ ብኢንተርኔት ብርክሰት ገይሩ ምስ ካልእ ነገራት ንኽራኸብ ማዕጾ ክኸፍት ኩሉ ነገር ክበላሾ ከምኡ ዘመን ኢና ዘለና ብዝሕጂ ዘለና ያ ዘመን ስለዚ ርእስና ክንሕሉ ጎይታ ይደልየና እዩ that's why ኢዮብ ምስ ዒንቱ እንታይ ክገብር ከሎ ኪዳን ከኣቱ ከሎ ኢና ንሪኦ
ኦኬ 14 መጽሐፍ ቅዱሳዊ ሳዕቤን ጾታዊ ሓጢያት ከይና ክንሪኦ ኣለና ምክንያቱ ኣብ ቤተ ኣምላኽ እዚ ትምህርቲ እዚ ክመሃር ስለ ዘሎ ኣካላውን መንፈሳውን ጸገማት ናባኻ እንታይ ከም ዝኸውን ከም ዝሓልፍ ነዞም ቲኔጀር እንታይ ኢና ንብሎም ነዞም ኣብ ቤተ ክርስቲያን ንምህሮም ደናግል ኮይኖም ግዜኦም ክሳዕ ዝምርዓው ርእሶም ክሕሉ ኢና ንምህሮም ኦፍ ኮርስ ቶም ካብ ዓለም ዝመጻና ኣብ ዓለም ጸኒሕና ኢና ናብ ጎይታ ምስ መጻና ግን ኣብ ጎይታ መጺና ግን ህይወትና ክንሕሉ ይደልየና እዩ ኣምላኽ ብቅድስና ክንመላለስ ይደልየና እዩ ንደቅና ግን ብኩሉ ነገር ክሳዕ መወዳእታ ነጺሆም ክኸዱ ክንምህሮም ግን ናይ ኩላትና ሓላፍነት እዩ እንታይ ስለ ዝኾን ኣካላውን መንፈሳውን ጸገማት ካብ ካልእ ሰብ ናብ ካልእ ስለ ዝመሓላለፍ ኣጋንንቲ ካብ ካልእ ሰብ ናብቲ ሓደ ሰብ እንታይ ከም ዝኸውን ትራንስፈር ከም ዝኸውን ጎይታ ኣብ ዘዳግም እንታይ ክብሎም ከሎ ኢና ንሪኦም እንታይ ኢሉ ነጊርዎም ነይሩ ክዛረቦም ከሎ ንእስራኤላውያን ካልኦት እስራኤላውያን ዘይኮና እንድሕር ተምፂኹም ተተዋሲብኩም ሲ ነፍስኹም ምስ ነፍሰ እንታይ ክትኮን እያ ክትጣበቕ እያ ኣማልኽተን ብድሕሩ እንታይ ክትገብሩ ኢኹም ከተገልግሉ ኢኹም ሰብ ዘለዎ እዩ ናብቲ ሓደ ትራንስፈር ዝኸውን ዳትስ ዋይ መደቀሲ ኣሚን ቅዱስ ክኸውን ዘሎ መጽሓፍ ቅዱስ ዝነግረና ማለት እዩ ጽሑፍቶ እንታይ ይኸውን ይዓኑት እግዚኣብሔር ዝረኣየልካ ኣባኻ ክኸውን ዝግብኦ ነገር ኣይፍጸምኒ ሮቤል ከይና ክንሪኦ ከለና ናብ ሰይተብኡ ምስ ኣትወ በረኸት ክወስድ ዝግብኦ እንታይ ክኸውን ከሎ ንሪኦ ካብቲ በረኸት ክጎድል ከሎ ኢና ንሪኦ ነቲ ዝተመደበሉ ህይወት ኣይኮነን ነቢሩ ሕማም ካብ ካልእ ሰብ ናባኻ ይመሓላለፍ ጾታዊ ሓጢኣት ንመንፈሳዊ መጎልበቢኻ እንታይ ይገብሮ ይኣልዮ እስራኤላውያን ሓጢኣት ምስ ገበሩ እግዚኣብሔር ኣምላኽ ኣብ ህይወቶም እንታይ ክኸውን ከሎ ኢና ንሪኦ ቁጥዖም ከሎ ኢና ንሪኦ ባርነት ስሌቭ ገብረካ ባርያ ገብረካ ፖል ወሸር ዝበሃል ኣገልጋሊ እንታይ ኢሉ ሓደ ሰብ ብሰበይቱ እንድሕር ተዘይዓጊቡ 1000 ኣንስቲ ተመሪዑ ከማን ኣይዓግብን ኢሉ ሰንሰለት ተተጀሚሩ መወዳእታ የብሉ ስለዚ ኣብ ሓዳርና ንሓዳርና እሙናት ክንከውን እዩ ዝደልየና እግዚኣብሔር ደሰም ውንቶም ሓዳር ዘይገበርና ንጎይታ ክንጽበዮ ይደልየና ባርያ ገይሩ መመሊሱ ናብ ጾታዊ ሓጢኣት እንታይ ይገብር ይመርሓካ ቁጣዓ ናብ ህይወትካ የምጽእ ንዲያብሎስ ንኸዓይ ባይታ ሂቦ ባህሪ ለውጥ የምጽእ ካራክተር ቼንጅ ዞም ቲንኤጅ ናብ ከምዚ ዓይነት ነገራት ክኣትዉ ተጀሚሮም ባህሪኦም ክቕየር ሪቢሊየስ ይኾኑ ዘይሰምዑ ይኾኑ ክትኣልዮም ዘይትክእሉ ዘይትክእል ዓይነት ሰባት ይኾኑ ባህሪ ቼንጅ ሰብ ካብ ሓዳር ወፃእ ክገብሮ ተጀሚሩ ከዓ ፊዚካሊ ኣቢዩዝ ክገብር ይጅምር ንሰበይቱ ማለት ለውጢ ባህሪ የምጽእ ኣብ ሰባት ንመንፈስን ነፍስን ኣካላት ሰብ እንታይ ይገብሮ ይጸልዎ ጉዳይ ሞቱን ህይወቱ እዩ ኣብ ምሳሌ ሓደ ጎበዝ ተኣመንዝራ ከተታልሉ ከላ ምሳሌ ምዕራፍ 5 ምዕራፍ 6 ምዕራፍ 7 ጽቡቕ ገይሩ ይገልጸልና እዩ 99% ስጋዊ ይኮነን ስፒሪቹዋል እዩ ንሓደ ሰብ ከንቱ ይገብሮ እክብ ዝጸንሖ ሓይሊ ሓደ ገልጋሊ ከምኡ ኢንተርቪው ገይሩሎ ገሊጾ ኣሎ የገልግል ይጎይሉ ይኸይድ ናብ ምንዝርና ኢሉ ባዶ ኸውን ከምኡ ኢሉ ሕጂ ሰበይቲ ኣቲ ትምህርትካ ክጠቅም ኢላ ክስታይ ገይራቶ ማለት እዩ ሲምሶም ንጉስ ዳዊት ኣብ ህይወቶም ክንሪኦም ከለና ማለት ጸጸትን ኩነኔ ናብ ሰባት የምጽእ ትግልቲና ሳዕቤናቱ ኸይና ክንሪኦ ከለና ኣብ ሓዳር ውሉድ ዘይንቡር ዓይነት ርክባት ብኻልእ ነገራት ፊልምታት ኦብሰስድ ኮንካ ክፉእ ነገራት ናብ ቤትካ ናብ ካልእ ነገራትን ምምጻእ ማለት እግዚኣብሔር ኣእምሮና ክንሕልዎ ይደልዩ ሽልዲ ክንገብሮ ይደልዩ ሓዳርና ክንሕሉ ኣእምሮና ክንሕሉ ልብና ክንሕሉ ይደልየና እዩ ስለዚ ኣተኩሮ ጸገም የምጽእ ዝተሓተ ንቕሓት ጭንቀት ዲፕሬሽን ማሕበራዊ ጸቕጢ ርእሰ ምትሓት እዚ ኩሉ ነገር ኣብቲ ሰብ ተጽዕኖ ከምጽእ ይጅምር ማለት ስለዚ ከምዚ ዓይነት ነገራት ተልዩ ጎይታ እንደገና መሊሱ ዕድል ዝህብ ኣምላኽ እዩ ብንጹር ምዝራብ ነቲ ሓጢኣት እንታይ ምግባር ምጽላእ ጾሙን ጸሎቱን ቃሉን እንታይ ምግባር ምምላእ ጸጋኻ ኣሎ ጎይታ እንታይ ይገብር እዩ ሓራ ይገብር እዩ ክንጽሊ ኢና እስከ ጎይታ ሓይሉ ከፍስስ ኣብ ህይወትና ጴጥሮስ ከምኡ ኢሉ ኣሎ ኣነ ቅዱስ እሞ ንስኻትኩም ከዓ ቅዱሳን ኩኑለይ ኢሉ ኣሎ ቅዱሳን ኩኑለይ እግዚኣብሔር ኣምላኽ ኣሕዋተየ ቅዱስ እዩ እግዚአብሔር አምላክ ቅዱስ ኃጢአት አብዞሎ እግዚአብሔር ኢድ አምላክ አይተንቀሳቀስና ኢዱ አይተዓየነ ያህዋቴ እግዚአብሔር አምላክና ቅዱስ አምላክ
ቅደስ ርድአን ንበሉ ሕዋቴ ጳውሎስ ክዛረብ ከሎ እንታይ ኢልና ኣሎ ኣገልገልቲ ፊደል ኣይኮናን ንሰብ ቆሮንቶስ ክጽሕፈሎም ከሎ ኣገልገልቲ ሓድሽ ኪዳን ክንከውን ብመንፈሱ ከኣልቲ ዝገበረና ሓይሉሎ ሕዋቴ ሓይል ሓጢአት ካብ ህይወትና ክበታትኽ ዝኽእል መንፈስ ቅዱስ ኣሎ ማእከልና መንፈስ ቅዱስ ኣሎ ስቲር አፕ ክንገብሮ መንፈስ ኣምላኽ ክረዳአና ይተንስእ በሎ ሕዋቴ ዓመፃ ክንጸላ ዓመፃ ምንጸላና ጽድቂ እንታይ ከም ዝገበረና ብዘይቲ ጽድቂ ገይሩ ከም ዝቐብአና ቃል ኣምላኽ ይነግረና ሕዋቴ ተቀደሱ ይልናሉ ተቀደሱ ኣብ ዘለዋውያን ልዕሊ 100 ገለን ዝኾን ኣሎ ተቀደሱ እግዚአብሔር ኣነ ኣምላኽኩም ቅዱስ ይልናሉ ቅዱስ እግዚአብሔር ብዘይ ቅድስናና ኣምላኽ አይረአኒ ብዘይ ቅድስናና ኣምላኽ አይረአኒ ከምዚ ክንሪኣ ጸናሕና ጴርጋሞስ በሓደ ኢዳና ኣምላኽ በሓደ ኢዳ ኻን ሰይጣን ተገልግል ዝነበረት ማሕበር ንኣምላኽ ይጽውዕዎ ቤት ኣምላኽ መጽዮም ከይዶም ርክሰት ምንዝር ኣምልኾ ጣዖት ዝገብሩ ዝነበሩ ማሕበር እዮም ነይሮም ከምኡ ኸይንከውን እግዚአብሔር ክረድአና ሕዋቴ እግዚአብሔር ኢዱ ክዝርግሕ እግዚአብሔር ጸጋ ከብዝሓልና ክንፍለ ጸልማት ምስ ብርሃን ክርስቶስ ምስ ቢልያል ኣማኒ ምስ ዘያማኒ ሕብረት የብሉን ተፈለዩለይ ርኩስ ነገር ኣይቸንክፉ ኣዋልድና ኣወዳትን ክትኮኑን ኢኹም ኣነ ኣብ ማእከልኩም ክኸውኔ ዝበለ ትኹሉ ዝኽእል ጎይታ ተፈለዩ ዝብል ጎይታ ተሓዋዊስና ክንከይድ ዘይደሊ ጎይታ ኢድካ ኣብ ልዕለና ትኹን ሓይለ ሃበኒ ንበሎ ሕዋቴ እሱ ዘይፈትዎ ዝሪኦ ዘበለ ዝሓዘነሉ ተሊ ንመለስ ተመለሱ ይልናሉ ዕድል ዝህብ ጎይታ እዩ ንመለስ ናቡ ናይ እንደገና ኣምላኽ ንመለስ ናብ ኣምላኽ ሕቡእ ነገራት ልምምዳት ተሊ ጎይታ ዘይከብረሉ ንመለስ እግዚአብሔር ዝሓዘነሉ ህይወት ተሊና ንመለስ ንቀደስ ሕዋቴ ብዘይ ቅድስና ኣይንሪዮን ኢና ንጎይታ ብዘይ ቅድስና ኣይንሪዮን ኢና እነምልኾ ኣምላኽ ቅዱስ እዩ ጣዖት ኣይኮነን ህያው እዩ ቅዱስ እንዳበለ ዝምለኽ ኣምላኽ ኤካፓ የላስታ የኪያንቶ የላስታ ሕዋቴ ንቀደሰሉ ንጎይታ ኢየሱስ ጎይታዬ አሜን ሃሌሉያ ነዚ ቅዱስ ዝኾነ አምላኽና ከነምልኾ ኢና አሜን ሃሌሉያ ሓደ ቃል ከንብቤ ሞገና ኣብ ራእይ ዮሐንስ 5:11 እንታይ ኢሉ ረኤሁ ድማ ኣብ ዙርያ እቲ ዝፋን እቶም 4 እንስሳን እቶም ሽማግለታትን ከዓ ድምፂ ብዙሓት መላእክት ሰማዕኩ ቅጽሮም ድማ ኣላፍ ጊዜ ኣላፍ ኣሻሕ ጊዜ ኣሕዮም ዓው ብዝብል ድምፂ ከኣበሉ እቲ ተሓርደ ገንሸል ንሱ ስልጣንን ሃብትን ጥበብን ሓይልን ክብርን ግርማን ክወስድ በቁዕ ኢሉ ሃሌሉያ ኣሜን ሃሌሉያ ኣምላኽና ዓብዩ أملاخنا سلطوني كملاخ زقبو أملاخ لنا آمين هاليلويا عبي أملاخنا هاليلويا نزع عبي أملاخ كنملخوينا آمين هاليلويا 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 سماي زفانكا مدري مرقتي اقرخا بهياونتك تنبر كاب زلالم نزل عالم كبيركا
ካብ ዘለዓለም ንዘለዓለም ከቢርካ ካብ ዘለዓለም ንዘለዓለም ከቢርካ ካብ ዘለዓለም ንዘለዓለም ነጊስካ ሰማይ ዝፋንካ ምድሪ መርገፂ እግርኻ ብህያውነትካ ትነብር ካብ ዘለዓለም ንዘለዓለም ከቢርካ ካብ ዘለዓለም ንዘለዓለም ነጊስካ ካብ ዘለዓለም ንዘለዓለም ከቢርካ ካብ ዘለዓለም ንዘለዓለም ነጊስካ ኣይ ክንደይ ትደንቕ ኣምላኽ ኢኻ ኣይ ክንደይ ትደንቕ ኣምላኽ ኢኻ تدنق أملاخها تدنق أملاخها تدنق أملاخها كندي تدنق أملاخها تدنق أملاخها تدنق أملاخها تدنق أملاخها كندي تدنق أملاخها تدنق أملاخها تدنق أملاخها تدنق أملاخها كني تدنق أملاخها يدنقك له أملاخي يخبرك له يملخك له أملاخيس يخبرك له ينقك له أملاخيس ينقك له يخبرك له أملاخيس يخبرك بارخك له أملاخ يسوع بارخك له يملخك له أملاخ يسوع يملخك له أبزيك الرب برهان اتنبر عبيت كرمها عزيو زافر قزكا كمتا تنسى بارم صحاي برهانيو دمت خاون كم بزوح ما ياتيو أبيخا يخبرك قويتايها يفرحك نقوشها يقزعك أملاخها يملخك عبيها يخبرك قويتايها يفرحك نقوسها يقزعك أملاخها يملخك أملاخها يملخك نقوسها يقزعك قويتايها يفرحك
ሰማይ ዝፋንካ ምድሪ መርገጺ እግርኻ ብሕያውነትካ ትነብር ካብ ዘላለም ንዘላለም ከቢርካ ካብ ዘላለም ንዘላለም ከቢርካ ካብ ዘላለም ንዘላለም ከቢርካ ካብ ዘላለም ንዘላለም ከቢርካ ክንደይ ተገርቕ ኣምላኺኻ ክንደይ ተደንቕ ኣምላኺኻ ክንደይ ተደንቕ ኣምላኺኻ تدنق أملاخها تدنق أملاخها تدنق أملاخها تدنق أملاخها كندي تدنق أملاخها تدنق أملاخها تدنق أملاخها تدنق أملاخها كندي تدنق أملاخها أملاخ يسوع أدنقك له أخبرك له أملاخ يخبرك له بارخك له أملاخ بارخك له يملخك له أملاخي يملخك له عبزيك الرب برهان اتنبر عليت كرمخ عزيو زمر قرزك برهانيو امتهاون كمزور ما ياتيو عبيها يخبركا قويتايها يفرحكا لقسيها يجزاكا أملاخها يملخك عبيها يخبرك قويتايها يفرحك نقوسها يجزاك أملاخها يملخك يفرحك نقوسها يجزاك أملاخها يملخك هاليلويا عبيها يخبرك قويتايها يفرحك نقوسها يجزاك أملاخها يملخك هاليلويا هاليلويا
አታልዑ ኩሉ ፍጥረት ክብሪ ይበል ይስገደልካ አታልዑ ብጥበብካ ዓብይ ምኽርኻ ዘደንቕ ዝመስለካ የለም ሓያል ኢኻ እግዚአብሔር ብጥበብካ ዓብይ ምኽርኻ ዘደንቕ ዝመስለካ የለም ሓያል ኢኻ እግዚአብሔር ክብሪ ይበካ እግዚአብሔር ክብሪ ይበካ ይግብአካዩ ክበር ብለካ ንገስ ብለካ ግዛ ይብለካ ሃሌሉያ ክበር ብለካ ንገስ ብለካ ግዛ ይብለካ